أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب فضائل المدينة. بۇ مەدىنە مۇنەۋۋەرە، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شەھىرى بولغان مەدىنەمنىڭكى پەزىلىتىنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابۇل ھەجنى ئوقۇدۇق. ئەمدى بۇ كىتابۇل ھەجنى ئوقۇش ئارقىلىق مانا قۇرئان ۋە ھەدىستىن دەلىل كەلدى. كەلگەندىن كېيىن، ھەجدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەت بىر پەرز بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىبادەت بار، ئۆمرە دېگەن ئىبادەت. بۇمۇ يا ۋاجىپ ياكى سۈننەت. بىز بۇ پائالىيەتنىڭكى ھەممىسىنى ھەرەمنىڭكى، يەنى مەككىدە قىلىنىدۇ. مەككىدە قىلىنغان بولغاندىن كېيىن، بۇ مەدىنىنى زىيارەت قىلىشنىڭكى ئۆزى، ئۇ يەرگە بېرىش ھەج پائالىيىتىنىڭكى ئىچىدە يوق. ھەج پائالىيىتىنىڭ ئىچىدە يوق. ھەج پائالىيىتىنىڭ ئىچىدە بولمىغاندىن كېيىن، ئەمدى بۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە دېگەن، ئۇ توغرۇلۇق، مەدىنەمنىڭكى پەزىلىتى توغرۇلۇق بىر قانچە ھەدىسلەر بار. ھەم ئەمەلىيەتتىمۇ مەدىنەمنىڭكى پەزىلەت، يەنى ئارتۇق ناھايىتى كاتتا بىر جاي ئىكەنلىكى، ئۇ نېمە، ئۇ مەلۇم. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەرلىكنى مانا 13 يىل مەككىدە قىلىش ئارقىلىق، ئۇ يەردە ئۆزىنىڭكى ئەسلى يۇرتى بولغان ئۇ يەردە مانا تۇغقانلىرى بولۇپمۇ، بۇ توختاتماي، مانا ئىمان ئېيتقانلارنى بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رەسمىي ھاياتىغا سۇيىقەست قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشقىچىلىك يېتىپ بارغاندىن كېيىن، ئاللا تائالانىڭكى رۇخسەت بېرىشى ۋە بۇيرۇق قىلىشى بىلەن مەدىنە مۇنەۋۋەرىگە بۇ يەرگىچۇ كېلىدۇ. ئەمدى مەدىنە مۇنەۋۋەرىگە كېلىشتىكى ئالدىدا نەچچە قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قېتىم مانا مەدىنەمدىن كەلگەن بىر نېمىلەر بىلەن، ئۆمەكلەر بىلەن ئۇ يەردە كۆرۈشىدۇ. كۆرۈشۈپ، ئەگەر تاسادىپىي مەن مۇشۇ يەردە بولماي تۇرالماي، مەن سىلىنىڭكى قېشىڭلارغا بارسام، سىلەر مېنى قوغدامسىلەر؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، يەنە بۇ يەردە كېلىشىمنىڭ ئاساسىي مەزمۇنى، بىز قوغدايمىز، ئۇنىڭدىن خاتىرجەم بول، دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەدىنەمدىن كەلگەن ئىككى گۇرۇپ، يەنى بىرسى 70 نەچچە، يەنە بىرسى 30 نەچچە، ئۇنىڭدىن 70 نەچچە، ئىككى قېتىم كەلگەن. بۇنىڭكى مانا ئاساسى دېگەنلىدەك، ھەممىسى دېگەندەك مۇسۇلمان بولىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ يەردە كەلگەن بولسا، ئۆزىنىڭكى جېنى ۋە مېلى بىلەن قوغدايدىغانلىقىنى، مۇشۇنىچۇ كېلىشىمچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى رۇخسىتى ۋە بۇيرۇقى بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىدۇ. ھىجرەت قىلىپ ئۆزىنىڭكى ئەسلى ۋەتىنى بولغان، مانا كىندىك قېنى تۆكۈلگەن بۇ جاينى تەرك ئېتىپ، مانا مەدىنە مۇنەۋۋەرە دېگەن جايغىچۇ بارىدۇ. بارغاندىن كېيىن ئۇ يەردە رەسمىي ئىسلامنىڭكى دۆلىتى، يەنى ئىسلام دۆلەت مانا تۇنجى قېتىم ئۇ يەردە ھۇلىچۇ سېلىنىدۇ. سېلىنىش ئارقىلىق ئەنە قۇرئانى كەرىمنىڭكى يېرىمى دېگەندەك، يەنى ئەھكامنىڭكى توغرۇلۇق ئايەتلەرنىڭكى ھەممىسى دېگەندەك، مانا بۇ ۋەھىي ئۇ يەردىمۇچۇ چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 10 يىل ئۇ يەردە ياشايدۇ. 10 يىل ئۇ يەردە ياشاپ، مانا ئۆزىنىڭكى ئىسلام دىنىنى خەلقنىڭكى ئوتتۇرىسىدا رەسمىي كېڭەيتىش، شۇ قىلىش ئارقىلىق ئىسلام دىنىنى رەسمىي دۆلەت قىلىپ قۇرۇش، مانا بۇ يەردە كۈچ تېپىش، ئۇ يەردە راۋاجلىنىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى ئۇ يەردە قىلىدۇ. ئۇ يەردە قىلغاندىن كېيىن، دېمەك، مانا مۇشۇ ئېتىبارى بىلەن مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى بۇ يەردىچۇ كۆرسىتىپچۇ تۇرىدۇ. بۇ ھەج پائالىيىتىنىڭ ئىچىدە بۇ مەدىنىنى زىيارەت قىلىش يوق. ئەمما مەدىنىنى زىيارەت قىلىش ھەجنىڭ ئىچىدە بولمىسىمۇ، ئەمما پەزىلەت جەھەتتە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىدى نەبەۋىنىڭكى ئۆزىدە قانچىلىك ناماز ئوقۇش قانچە ساۋاب بولىدۇ دېگەن مانا مۇشۇچۇ ھەدىسى بار. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئۇ يەردە، مانا، ئۇ يەردە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە دەپنە قىلىنغان. مانا مۇشۇ ئېتىبار بىلەن مەدىنەمنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپچۇ تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ھەجنى قىلىپ بولۇشنىڭكى، ھەج قىلىشنىڭكى كەينىدە، ھەج قىلىپ بولغاندىن كېيىن ياكى ئۇنىڭكى ئالدىدا ياكى باش ۋاقىتنىڭكى ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىنى زىيارەت قىلىشنىڭ ئۆزى ناھايىتى نېمە ئۇ ياخشى. مانا بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ناماز ئوقۇسا، 1000 رەكەت ناماز ئوقۇغان ساۋابىنى بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئالاھىدە بۇ يەرگە سەپەر قىلىپ تەييارلىق قىلىشقا ئۈچ مەسچىتنىڭ بىرسى بار، بىرسى ئاشۇ دېدى. دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردە ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ساۋابقا ئېرىشىمىز. شۇنىڭ بىلەن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەبرىنى زىيارەت قىلىمىز. ھەم زىيارەت قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ قەبرىنى بىۋاسىتە زىيارەت قىلىشنىڭ ئۆزى مانا ئىختىلاپ بار. مانا بۇ بەزەنلىرى بولىدۇ. بۇنىڭغا قارىتا يەنە مەۋزۇ ياكى زەئىپ بولغان ياكى غەرىب بولغان ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنىڭدا ئۇنى تەرجىھ قىلىدىغان بىر گۇرۇپپىلارچۇ بار. يەنە بەزەنلەر بار، ئۇ قەتئىي بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرۇلۇق سەھىھ ھەدىسلەرنىڭ ئۆزىدە قەبرىنى زىيارەت قىلىشنىڭكى ئۆزىنى توسقان. كېيىن ئاندىن كېيىن ۋاقىتنىڭ ئۆزىدە رۇخسەتچۇ بەرسىمۇ، ئالاھىدە بۇ يەرگە شىڭنى تاقىمىزنى ئۇ تەييارلىق قىلىپ، ئۇنى تېڭىپ، ئۇ يەرگە سەپەر قىلىپ، چىقىم قىلىپ، ئۇنداق قىلىشقا ھاجەت يوق، دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مېنىڭ ئۈچ جاينىڭكى بىرى مېنىڭ مەسچىتىم، ئۇ يەردە ئۇلۇغ جاي بولغاندىكىن، ئۇ يەردە مانچە رەكەت، بىر قېتىم ناماز قىلسا مانچە قېتىم ساۋاب بېرىدۇ دېگەندىكىن، مۇشۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرگە بارىمىز. بارغاندىكىن شۇ مەسچىتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسى مەسچىتنىڭ ئىچىدە بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن مەن دۇئا قىلىپ مۇنداق قىلساقچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىدا، كىتابۇل ھەج تۈگىگەندىن كېيىن مەدىنىنىڭكى مانا كاتتا ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە بىر كىتاب قويۇپ، ئۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان بىر قانچە ھەدىسنى ئەكېلىشكە سەۋەبچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن سىز ھەجگە بارسىڭىز يا ئۆمرىگە بارسىڭىز، بۇنىڭكى ئالدى كەينىلىرىدە ئۇ يەرنى شۇ زىيارەت قىلىڭ. ئۇ يەردە مانا ھەر مۇھىم، مۇھىم ئىشلار بولغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ھاياتچۇ ئۆتكەن. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە قوماندانلىق قىلىش مەسچىتچۇ سېلىنغان. ئۇ يەردە ئەڭ ھەل قىلغۇچقا ئالاقىدار بولغان، ھەل قىلغۇچ توغرۇلۇق ئىككى، ئۈچ دانە بىر قانچە ئۇرۇشچۇ بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا مانا قۇرئانى كەرىمدىن ئىبارەت ۋەھىي ئىلاھىي مانا ئاشۇ يەردە نېمە قىلغان؟ چۈشكەن. ۋە دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ يەردە چۈشىنىمىز. مانا ئۇنداق بولغاندىكىن ئۇ يەرگە نېمە قىلىڭلار؟ زىيارەتچۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى بۇ زىيارەتنىڭكى بىر قانچە سۈننەتلىرى بار. ئەمدى ئۇ يەرگە بارغاندىن كېيىن ماڭا ئىمام بۇخارىي دېمەيدۇ. چۈنكى ئۇ زىيارەت قىلىشنىڭكى شەكىل جەھەتتە بولغان ھەدىسنىڭ ئۆزى سەھىھ ئەمەس. سەھىھ ئەمەس بولغاندىكىن پەقەت مەدىنەمنىڭكى كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، مەدىنەمنىڭمۇ مەككىگە ئوخشاش بىر ھەرىمى بار ئىكەنلىكىنى، ئۇنىچۇ بىلدۈرۈش ئارقىلىق نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرۈشنى بۇ يەردىچۇ ئاساس قىلىدۇ. ئاساس قىلغاندىكىن شۇ ئىمام بۇخارىي بۇ يەردە بىر قانچە ھەدىسنىچۇ كەلتۈرىدۇ. شۇڭا كىتابۇل ھەجنىڭكى كېيىن كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. كىتابۇ فەزائىل مەدىنەتى. مەدىنىنىڭكى پەزىلەتلىرىنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى كىتابۇ فەزائىل مەدىنەتى. مانا بىزنىڭكى دىنىي كىتابلاردا ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان كىتابلارنىڭ ئۆزىدە مەدىنە دەپ كەلسە، مۇتلەق كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياشىغان، ئاشۇ يەردە ۋاپات بولغان، قەبرىسى بولغان نېمە ئۇ؟ شەھەر. ئۇنى نېمە قىلىدۇ؟ كۆزىچۇ تۇتۇلىدۇ. ئەمما ئەسلى مەدىنىنىڭكى لۇغەت مەنىسى مەدەنە يەمدۇنۇ مۇدنەن دەيدۇ. بۇ نېمە قىلىش؟ بىر يەردە تۇرۇش. بىر يەردە تۇردى، يەنى ئەقامە فىل ماكان، يەنى بىر يەردە تۇردى دېگەن مەنىدە بولىدۇ. بىر يەردە مەنىدە تۇردى ۋە يىغىلدى، توپلاندى دېگەن مەنىدە. مانا بۇ ئېتىبار بىلەن مەدىنەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شەھىرىنىڭ ئۆزىنى مەدىنە دېيىشتىكى. چۈنكى ئۇ يەردە ئىنسانلار ئۇ يەردە تۇرىدۇ، مانا ئۇ يەر بۇ يەردىن كەلگەن، ئۇ يەردە توپلىشىدۇ. مانا بۇ بىزنىڭكى مانا مەدەنىيەت دېگەن گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەدىنە شەھىرى بولغان مەدىنىنىڭكى ئىسمىدىنچۇ كەلگەن. چۈنكى مەدەنىيەت دېگەن نېمە دېگەن گەپ؟ مەدەنىيەتنىڭكى دەل ئەكسى ھايۋانىيەت. يەنى ھايۋانىيەت، يەنى ئىنسانلار ئىپتىدائىي جەمئىيەتتىن، ھايۋانغا ئوخشاش، قالايمىقان، قەبىلىگە ئوخشاش ياشاشتىن، ئىنسانلارنىڭ ئۆزى رەسمىي مەدەنىي شەھەرلەشكەن بىر ھاياتقا كۆچتى دېگەن گەپ. شەھەرلەشكەن ھاياتقا كۆچكەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئەخلاق ۋە ئۆرپ-ئادەت، بىزنىڭكى مۇشۇ بىر يەردە توپلىشىپ ياشاشتىن ئىبارەت بولغان، مانا ئىنساننىڭكى ئەسلى، مانا تەبىئىتىگە ماس كەلگەن بىر خىل ھالەتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەدەنىيەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئاتايدۇ. چۈنكى ئۇ مەدەنىيەت دېمەك، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەردە توپلىشىپ، مانا ئۆزىنىڭكى ھېلىقى چېدىر، ئۇ يەردە كۆچمەن ھاياتىنى تاشلاش ئارقىلىق، بۇ ئادەم بىر يەرگە كەلگەن بولسا، ئۇنى نېمە بولىدۇ؟ مەدەنىيەت، يەنى ئۆزىنىڭكى توپلىشىش ئارقىلىق ئىنساننى ئەسلى ھېلىقى ئېلىپ بېرىپ، مۇشۇنداق بىر يەرگە توپلىشىپ، ئالاقىلىشىپ ياشاش ھالىتى ئىبارەت بولغان بۇ نەرسىنىچۇ قىلدى دېگەن گەپ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شۇ مەدەنىيەت دەپچۇ دەيدىغان گەپ. ئەمدى مەدىنە دەپ كەلگەن بولسا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەدىنىسى. مانا بۇ مەدىنىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا قۇرئانى كەرىمچۇ دەيدۇ. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ بۇ توغرۇلۇقچۇ بىر قانچە ھەدىسلىرىچۇ بار. مانا قۇرئانى كەرىمدە بىز مەدىنىگە بارساق، مەدىنىگە بارساق، بىز ئۇ يەردىن خارلارنى چىقىرىپ، ئېزىزلار قالىدۇ دېگەن مۇناپىقلارنىڭكى سۆزىنى نەقىل قىلىش ئارقىلىق قۇرئانى كەرىمدە مەدىنىنىڭ گېپى ئۇ يەردە شۇ تىلغىچۇ ئېلىنىدۇ. مانا بۇنداق مۇتلەق كەلگەن ۋاقتى ئۆزىدە بىزنىڭ دىنىي كىتابتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاش ياشىغان ئاش جاينىڭ ئۆزىنىچۇ كۆزدە تۇتۇلىدۇ. ئەمما باشقا شەھەرنىڭكى ئۆزىنى مەدىنە دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، مەدائىن، مەدىنەتۇ جىددە دەپ مۇنداق كېلىدۇ. ئۇ چاغدا قەيت ھالەتتە كېلىدۇ. قەيت دېگەن ئۇنىڭ ئاخىرىغا پالانى يەرنىڭ شەھىرى، پۇكۇنى يەرنىڭ شەھىرى، مەدىنەتى رىياد، مەدىنەتى ئىستانبۇل دەپ مۇنداق نېمە قىلىدىغان گەپ، كېلىدىغان گەپ. ئەمدى بۇ مەدىنە. مەدىنىنىڭكى ئەسلى ئىسمى نېمە؟ ئەسلى ئىسمى بۇرۇنقى يەسرىب. مانا قۇرئانى كەرىمدە ھەم دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىڭ ھەدىسىمۇچۇ بار. ئەسلى ئىسمى يەسرىب. يەسرىب دېگەن ناچار دېگەن بىر مەنىنى بىلدۈرىدىكەن. شۇڭا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ شەھەرنىڭ ئىسمىنى تابە ۋە تەيبىگە، تەيبەگە ياكى تەيبەگە نېمە قىلىدۇ؟ ئۆزگەرتىدۇ. بۇنىڭكى ئاندىكى شەھەرنىڭ ئىسمىنى مەدىنە دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى مەدىنە خەلقىدىكى ئەسلى يەرلىك خەلق كىم؟ بۇنىڭكى جۇغراپىيىلىك، ئىقلىم جەھەتتە جۇغراپىيىلىك ئورنى نەگە قالايدۇ؟ ئەمدى مەدىنە ئەسلى بۇرۇنقى ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇنقى ئۇ شەھەرنىڭ ئىسمى يەسرىب. يەسرىبتە بولۇپ، بۇ يەردە ئاساسەن چوڭ ئىككى دانە قەبىلە بار. بىرسى ئەۋس، يەنە بىرسى خەزرەج. بۇنىڭدىن بۇرۇن ئەسلى بۇ مەدىنەمدە ئولتۇرغان يەرلىك خەلقنىڭكى ئۆزى ئەمالىق دەيدىغان بىر خىل پادىشاھلىق ئۆتكەن، بىر خىل سۇلالە. بۇ ئامالىقنىڭكى ئالدى كەينىلىرىدە تۇببە دەيدىغان يەنە بىر قەبىلە ئۆتكەن. بۇ يەمەنلىك. مانا بۇ يەردە ئەسلى بۇرۇن بۇلا ئولتۇرغان، بۇلا يەرلەشكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ مەدىنەمدە بەزى رىۋايەتكە ئاساسەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بەزى بىر نېمىلىرىنى شۇ مەدىنەگە ئەۋەتكەن دەيدۇ. يەنە بەزەنلەر مەدىنەمگە يەرلەشكەن شۇ يەھۇدىينىڭ ئۆزى ئەسلى ئۇ يەر ئەمەس. ئۇلار مانا بۇختى نەسىر، بۇختى نەسىر دېگەن پادىشاھنىڭ ئۆزى، يەنى ئىراقلىق، مانا بابىلنىڭ پادىشاھى، شۇ قۇددۇستا تۇرۇۋاتقان، پەلەستىندە تۇرۇۋاتقان شۇ يەھۇدىيلارنى سۈرگۈن قىلىپ، توقاي، يەنى ۋەيران قىلىپ، ئۇنى ھەممىنى ئۆلتۈرۈپ، ئەسىر قىلىپ ئالغان ۋاقتى ئۆزىدە بەزەنلىرى شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى جەنۇب تەرەپ بولغان ھازىر مەدىنەمگە، يەنى يەسرىبكە كېلىپ يەرلەشكەن. مەسىلەن، خەيبەر، بەنى نەزەر، قەينۇقا دېگەن مۇشۇ يەھۇدىيلارنىڭ كەلگەن يېرى شۇ، شۇ چاغدا كەلگەن، ئۇنىڭكى ئالدىدا نېمىتى ئۇ يوقتى دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇنىڭكى جۇغراپىيىلىك ئورۇن جەھەتتە، ئەسلى ئەرەب دۆلەتلىرىنىڭكى ئومۇمىي تەرەپتىن ئاتالغان ۋاقتى ئۆزىدە ئىككى، ئۈچ خىل ئاتىلىدۇ. بىرسى يەمەن. چۈنكى ئۇ بۇرۇندىن تارتىپ بولغان بىر مەدەنىيلەشكەن بىر يەر. يەنە بىرسى ئىراق، يەنە بىرسى شام. شام دېگەن مانا ھازىرقى سۈرىيە، ئۇردۇن، لىۋان، مانا پەلەستىن. تاجاۋۇزچى يەھۇدىيلار بېسىۋالغان زېمىندىن ئىبارەت بولغان مۇشۇ پەلەستىننىڭكى ئۆزى تۆت دۆلەتنىڭ ئۆزىنى شام دەپ ئاتايتتى. ئىراق دېگەن شامنىڭكى شەرق بولغان، يەنى مەدىنەمنىڭكى شەرق جەنۇب بولغان، يەنى شەرق بولغان تەرەپنىڭكى ئۆزىنى ھازىرقى ئاتىلىۋاتقان ئاشۇ ئىراق رايونىنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيتتى؟ ئۇنى ئىراق دەپ ئاتايتتى. ئەمما ئەرەب يېرىم ئارىلىنىڭكى جەنۇب تەرىپىنى، مەيلى ھازىرقى دۇبەي بولسۇن ياكى ئاممان بولسۇن، مانا مۇشۇ تەرەپنىڭكى ھەممىسى يەمەن دەپ ئاتايتتى. يەمەن دەپ ئاتىغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، بۇ مەدىنە، مانا ھىجاز رايونىنىڭكى ئۆزى بۇ يەردە ئەرەب يېرىم ئارىلىنى بىر قانچە مانا ئۇ ئاتايدۇ. مەسىلەن، ھىجاز رايونى، تىھامە، نەجد دېگەندەك مۇشتاق ئىقلىم جەھەتتە بۇ رايوننى مۇشتاق ئاتايدۇ. ئانداق بولغاندىكىن، مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئۆزى قايسى رايونغا كىرىدۇ؟ يا يەمەنگە كىرەمدۇ، ياكى ئىراققا كىرەمدۇ، ياكى شامغا دېسە، بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. يەنى كىتابلاردا يەمەن خەلقى يەمەن مۇنداق بولغان دەپ ئاتالسا، مەدىنىنىڭ ئىچى، مەدىنە ئۇنىڭ ئىچىدە بارمۇ؟ ياكى بولمايدۇ ئىراقنىڭكى ئىچىدىمۇ، يا شامنىڭ ئىچىدىمۇ؟ دېگەن كۆز قاراشتا بار. بۇنىڭدا ئوخشىمىغان كۆز قاراش بولۇپ، مۇشۇنداق. ئاساسەن، مەدىنەنىڭ ئۆزى يەمەن خەلقىگە نېمە قىلىدۇ؟ يەمەن، جۇغراپىيەلىك يەمەن ئاتالغۇنىڭكى ئىچىگىچۇ كىرىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇ كەبىنىڭ ئۆزىگە قويغان ۋاقتى ئۆزىدە چوڭ بولغاندىن كېيىن بىر مۇددەتتىن كېيىن، ئاندىن كېيىن يەمەن خەلقىنىڭكى ئۆزى مانا شامغا تىجارەت بېرىش كىرىش جەريانىدا بۇ يەردە يېقىن بىر يەرگە چۈشۈپ بىر كارۋانلار ئۇ يەردە بىر ئۇچارلىقنى ئەگىپ يۈرگەننى كۆرىدۇ. جۇرھۇم قەبىلىسى دەپ. شۇ يەردە ئاندىن كېيىن، بۇ يەر بېرىپ باققىن دەپ ئۆزىنىڭ قولىنى ئەۋەتىدۇ، قاراپ باقسا بىر يەردە سۇ بار، ئۇ يەردە بىر يالغۇز بىر ئايال بار، بىر بالا تۇغقان. ئۇنىڭدىن كېيىن بۇنى دەيدۇ. دېگەندىكىن ئۇ يۈگۈرۈپ كېلىدۇ، ئۇنداق بولغان، ۋاي بىز مەيەردە چۈشسەك بولامدۇ، ۋاي ئوبدان كەلگەن، ھا ماقۇل، ئەمىسە بۇ سۇ، بۇ نەرسىنىڭ ھەممىسى بىزگە ئىگە، بىز باشقۇرىمىز، سىلەر چۈشۈپ ياشىساڭلار بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەمەن خەلقى ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل تۇرغاندىن ئىسمائىل ئەلەيھىسسالام چوڭىيىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن يەمەنلىكتىن ئىككى دانە ئايال ئالىدۇ. بىرسى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىنى قويۇۋېتىدۇ، ئۇندىن كېيىن بىر ئايالنى ئېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇ ئىبراھىم ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نەسلىدىن بۇ يەردە ئەرەب خەلقى شۇ يەردە ۋۇجۇدقا كەلگەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مانا مەدىنە خەلقىنىڭكى ئۆزى، مەدىنەنىڭكى ئۆزى جۇغراپىيەلىك ئورۇندا يەمەن خەلقىگىچۇ يەمەنگە كىرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بابۇ ھەرەمىل مەدىنەتى. بۇ مەدىنەمنىڭكى ھەرەم ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. يەنى مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭ، يەنى مەدىنەمنىڭكى ھەرىمى بار. يەنى چېگرا، يەنى ھۆرمەتلىك جاي دەپ بەكىتكەن نېمە بار؟ سىزىق بار، قانداقكى، مانا مەككىنىڭكىمۇ ھەرىمى بولغاندەك. مەككىنىڭكى ھەرىمى قاۋۇ؟ مانا نەچچە قېتىم ئوقۇلدى ئەنە. شۇ بەيتۇللانىڭكى ئەتراپىدا چەمبەر سىزىق ئارقىلىق، چەمبەر بولمىسا، مەسىلەن، يەكپاي مۇنداق بولسىمۇ، مانا بۇ يەردە بىر چېگرا بار. شۇ چېگرىنىڭكى ئۆزى مەككىنىڭكى ھەرىمى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەدىنەمنىڭكى ھەرىمى بار. مەدىنەمنىڭكى ھەرىمىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتى ئاساس قىلغان ھالەتتە، شەھەرنى ئاساس قىلغان ھالەتتە ئەتراپىنى، مانا تۆت ئەتراپىنى چەمبەرچاس قىلىش ئارقىلىق، ئەمدى چەمبەرچاس ئۇنداق بولمىسۇن، مانا تۆت جاينى دەيدۇ. دېگەندىكىن لابىتە، يەنە بىرسى سۇر، يەنە بىرسى ئىر دېگەن مۇشۇ تاغنى دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ يەرنىڭ ئۆزىنى ھەرەم دەپ بەكىتىدۇ. ھەرەم دەپ بەكەتكىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىدە بۇ يەرنىڭكى ھۆرمىتىنى ساقلاش كېرەك. چۈنكى ئۇ جايدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ياسىغان مەدىنىدىن مەسچىتى ئىبارەت بىر مەسچىت بار. مانا بۇنىڭ ھۆرمىتىنى ساقلاش كېرەك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇ يەردە چەمبەرچاس نېمە ئارقىلىق بۇ يەردە ھەرەمنىڭ چېگرىسى بەكىتىدۇ. بۇ يەردە مانا ئۇ يەردىكى دەرەخنى ئۆلتۈرۈشكە، ئۇنى كېسىشكە بولمايدۇ. ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى ئۇ بۇ يەردە ئوۋلاشقا ھەم ئۇنى ئۈركۈتۈپ سىرتقا چىقىرىشقا بولمايدۇ دېگەندەك، قانداقكى ھەرەمنىڭكى، مانا مەككىنىڭكى ھەرىمىنى قانداق قىلغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئانداق بولغاندىن كېيىن ھەرەمنىڭكىمۇ، مەدىنەنىڭكى ئەتراپىدا جىجىلغان مۇشۇنداق بىر نېمىسى بار، ھەرىمى بار دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارىلىدۇ. ئەمدى مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭكى ئۆزى مەككىنىڭكى ھەرىمىگە ئوخشامدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن سۆزى ئارقىلىق بۇ بولىدۇ. لېكىن ئۆلىمالىرىمىز بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالغان رىۋايەت بار دېيىلىدۇ. مانا ئىشلىرى بار. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەمنىڭكى شۇ ئەتراپىنى، مەسىلەن، شەرق، شىمال، جەنۇب، مانا، شەرق، غەرب، شىمال، جەنۇب، مۇشۇ ئارقىلىق بەكەتكەن بولسىمۇ، لابىتەي، مىئزەرەي، ئاندىن كېيىن سۇر ۋە ئىر دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا ھەرەم بولدى دېسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما ھەرەمنىڭكى نېمىسى، مەككىدىكى ھەرەمگە ئوخشىمايدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇنداق قىلماڭلار، كەسمەڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى مەلۇم بىر ۋاقىت ئەمەلىيلەشكەن بولسىمۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە يېڭىدىن كېلىپ مەككىدىن مەدىنىگە، ئۇ يەردە مەدىنە شەھىرىنىڭكى ئۆزى رەسمىي چىرايلىق بولۇشى كېرەك. چىرايلىق بولۇشى ئۈچۈن بىر مەزگىلنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئوت-چۆپ، بىر نەرسە كېرەك، دەرەخنى كېسىشكىچە توسقان. ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنىمۇ ئوۋلاشنى توسقان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەمەلدىن قالغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭغا نېمىشقا؟ نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ مەدىنەنىڭكى ئىچىدىكى ئۆزى مەسچىت سالغان ۋاقتىدا شۇ خورمىنىڭ دەرەخلىرىنى كېسىش ۋە ئۇنىڭدىن باشقا مانا شۇ دېھقانچىلىق ۋە ھاكازا قىلىپ ئاساسىي دېھقانچىلىق قىلغاندىن كېيىن ئۇ يەردىكىلەر بۇ ئىشنى قىلىش دېگەندەك مۇشۇنداق گەپلەرنى قىلىش ئارقىلىق مانا بۇلارنىڭكى ئۆزى ئەمەلدىن قالغان دەپچۇ قارايدۇ. بۇ ئىمام ئەزەمنىڭكى كۆز قارىشى. ئەمما ئۇنىڭدىن باشقا ئالىملار، يەنى ئۇ بىر قانچە ئالىملار، يەنە بىر تەرەپتىكى بولغان ئالىملار يەنە ھازىرغا قەدەر بۇ ھەرەم. ئۇ يەر ئۇ ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ. ھۆرمىتىنى ساقلاش كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئىش قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ بۇ جىنايەت ئۆتكەزگەن بولىدۇ. ئۇ چاغدا پىدىيە بېرىش كېرەك دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ئۇ يەردە ئەسلى تەبىئىي ئۆسۈپ قالغان دەرەخ ياكى ئاشۇ مەككىنىڭ ھەرىمىدىكىدەك ياكى دەرەخ بولسا ئۇنى كېسىشكە بولمايدۇ. ئەمما ئۆزى پەرۋىش قىلىپ، ئۆزى كۆچەت قويۇپ، ئۆزى بىر نەرسە تېرىپ، مانا يۇلۇپ مۇنداق ئېلىپ ئۇنداق قىلغان بولسا، بۇ ئۇنىڭدىن مۇستەسناكى، ئۇنى قىلسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا قارايدۇ. شۇڭا مەدىنەمدىكى بولغان ھەرەم، مەدىنەمدىكى ھەرىمى دېگەن گەپنى ئانچە ئاڭلىمايمىز. ئەمما مەككىدىكى بولغان ھەرەم نېمە ئۇ؟ قۇرئان ۋە ھەدىستە ھەم ئىبراھىم ئەلەيھىسسالام قىلغاندىن كېيىن بۇ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى بۇ مەككە بىلەن مەدىنەمنىكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەزىلەت. مەككە ئۇلۇغمۇ، ھەرەم ئۇلۇغمۇ، نېمە، مەدىنە ئۇلۇغمۇ دېگەندە، بۇنىڭدا ئازراق ئىختىلاپ قىلىشىپتۇ ئۆلىمالار. ئەسلى ئايەت ھەدىسكە قارىغان ۋاقتى ئۆزىدە مەككىنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكىدە گەپ يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سەھىھ ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە بەزى تەرەپلەردە مەدىنەمنىڭكى زادى ئۇلۇغ ئىكەنلىكىنى شۇ دەيدۇ، تۆۋەندە ئوقۇلىدۇ. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا مەككىدىن مەدىنەم كاتتا ئىكەن دېگەن كۆز قاراش شۇ بوپتىكەن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نومان، دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزگە سابىت ئىبن يەزىد، دېدى سابىت، ھەدىس بايان قىلىپ بىزگە ئاسىم ئىبن ئەبۇ ئابدۇراھمان. ئەھۋەل. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەدىنە ھەرەمدۇر، پالانى جايدىن پالانى جايغىچىلىك دەپ شۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي مانا ما ھەدىسنىڭ ئۆزىدە ما يەردىن باشلاپ ما يەرگىچىلىك دېگەن ھەر ئىككىسى مۇبھەم قىلدى. مۇبھەمنى رىۋايەت قىلدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە. ئەمما تۆۋەنكى يەنە بىر ھەدىستە، مانا ئۈچىنچى ھەدىسنىڭكى ئۆزىدە، بەينە لابىتەي مەدىنەتى، مەدىنىنىڭكى ئىككى تاش، قىزىق ئىككى سايلىق باركەن، تاشلىق، شۇ ئوتتۇرىسى دېگەن رىۋايەت چوپ بار. يەنە بىر رىۋايەتتە، مەن ئېرىدىن باشلاپ، ئېرىدىن باشلاپ پالانى، ئېر دېگەن تاغدىن باشلاپ، مەن پالانى يەرگىچىلىك دەپ مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى، ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بۇ ھەدىسلاردىكى، مەسىلەن، ئېر، ئەمدى سۇر دېگەن تاغنىڭكى ئۆزى ئەسلى سۇر مەككىدە بار. مەككىدە سۇر تاغ دەيمىز، يەنى بۇ يەردە تاغ، ئۇ يەردە نېمە بولىدۇ؟ ئەمدى ئېر دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە مەشھۇرمۇ، بارمۇ، يوقمۇ؟ دېگەندە، بۇ يەردە ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، بۇ يەردە ئېر ۋە سۇر دېگەن تاغ يوق مەدىنەمدە. بۇ يەردە تاغ يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يا ئېر ياكى سۇردىن دەپ مۇشۇنداق دېيىشى، يەنى قانداقكى ھەرەمنىڭكى ئۆزىدىمۇ، مەككىدىكى ھەرەمنىڭ ئۆزىدىمۇ، ئېر ۋە سۇر دەپ تاغقا ئاشۇنداق ھۆرمەتلىك جاي بولغاندەك، مۇشۇ يەرنىڭكىمۇ يەنە ئاشۇ ئېر ۋە ھەرەمدىكى ئاشۇ ئۇلۇغ جاي، سىر ۋە ئۇردىكى ئۇلۇغ جايدىكىدەك، مۇشۇ يەردىمۇ ئاشۇنداق بىر جايچۇ بار دېگەنچۇ بولىدۇ دەپ ئاتايدۇ. مەدىنەمدە ئۇنداق ئۇ سۇر دېگەن بىر تاغچۇ يوق دەپ مۇشۇنداقچۇ قارايدىكەن. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنى تەتقىق قىلىش ئارقىلىق مېنىڭ مەدىنەمدىمۇ ئېر ۋە سۇر دەپ بولغان. لېكىن ئېر دە ۋە سۇر دەپ بولغىنى بەزى رىۋايەتتە مانا بۇ ھېلىقى ئېرنى تارتىپ ئۇۋۇتقۇچىلىك دېگەن بىر رىۋايەت باركەن. ئۇۋۇتاققۇچىلىك. مەسىلەن، جەنۇبتىن شىمالغىچىلىك دېگەن، مۇنداق دەۋ، لابىتەي دېگەن نېمىدىن، ماۋۇ شەرقتىن غەربكىچىلىك بولغان ئىككى شەھەرنىڭ ئىككى تەرىپىدە سايلىق تاشلىق جاي بار، لابىت دېگەن تاش جاي دېگەن گەپ. مانا مۇشۇ يەردە شۇ ھەرەمنىڭكى، مەدىنەنىڭ ھەرەمنىڭ ھۇدۇدى دەپ بەكىتىدۇ. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى رىۋايەتتە مانا ئىردىن ئۇھۇدقىچە دېگەندىن كېيىن ئۇھۇد دېگەن بار. ئەمما ئىر دېگەن تاغمۇ بار، ئەمما سۇر دېگەن تاغچۇ يوقتى دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن بەزى ئۆلىمالار، مۇتەھەققىق ئالىملىرىمىزنىڭ كۆپىنچىسى، بەزى چوڭ ئالىملىرىمىزنىڭكى جەزمەن ئۇ يەردە ئىر ۋە سۇر دەپ تاغچۇ بولغان. ئەمما بۇ تاغنىڭ ئۆزى ئۇھۇد تاغدەك بەزى مەشھۇر تاغلاردەك مەشھۇرچۇ بولمىغان. مانا بۇ ئېتىبار بىلەن بەزى ئالىملىرىمىز بۇنى ئۇقالمايچۇ قېلىپ قالغان. مانا بۇ چوڭ كاتتا ئالىملارنىڭ ئۆزى بۇنى ئۇقماسلىق بىلەن، بىلمەسلىك بىلەن ئۇ يەردىكى مەشھۇر بولمىغان تاغنىڭكى ئۆزى بولغانلىقىنىڭ ئۆزى يوقلۇقىنى شۇ بىلدۈرمەيدۇ. ئۇلار شۇنىڭغا قاراپ ئۇ گەپنى شۇ دېگەن دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن كېسىلمەيدۇ. شۇ مەدىنەنىڭكى ھەرىمىنىڭكى دەرىخىنىچۇ كېسىلمەيدۇ. ۋە يەنە پەيدا قىلىنمايدۇ شۇ ھەرەمنىڭكى، مەدىنەمنىڭكى ئىچىدە بىر يېڭىدىن بولغان مانا بىر ئىشنى شۇ پەيدا قىلىنمايدۇ. يەنى بۇ يەردە ھەدەس، يەنى ھەدەس، يەنى بىر ئادەمكى پەيدا قىلغان بولسا يېڭىدىن بىر ئىشنى، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە بولىدۇ ئاللانىڭكى لەنىتى، ئاللانىڭ، پەرىشتەنىڭكى، ئادەملەرنىڭ ھەممىسى شۇ لەنىتى شۇ بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە مەدىنەمنىڭكى بىر ھەرىمى بار دېدى. بۇ يەردە دەل-دەرەخنى كېسىشكە بولمايدۇ ۋە ئۇنىڭدىن باشقا يېشىل نەرسە-كېرەكنى يۇلۇشقا بولمايدۇ، ئوۋ ھايۋانلارنى ئوۋلاشقا بولمايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بۇنىڭغا ئۇنىماي، بىر ئادەم يېڭىدىن بىر پەيدا ئىشنى قىلىپ، ئاشۇ يەردە كېسىپ ئاشتاق قىلغان بولسا دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ياكى بولمايدۇ، مەدىنەمنىكى مەن كەلگەندە ياقى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، رەسمىي ئىسلام دۆلىتى ۋە ئىسلام ئەھكامى ئارقىلىق شۇنىڭدەك رەسمىي پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى شۇ بويىچە ئېتىقاد قىلىپ ئەمەل قىلغان بىر خىل ھالەت شەكىللەندى. شەكىللەنگەندىكى بۇنىڭدىن باشقا يەنە بىر خىل بىدئەت كۆز قاراش، مانا بىدئەت ۋە ئىسلام دىنىدا يوق بىر نەرسە پەيدا قىلىپ ئاشتاق قىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ ۋە ئىنسانلارنىڭ، پەرىشتەنىڭ لەنىتى بولسۇن دەپ مۇشتاقچۇ دېدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ يەردە ھەدەس دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مانا ئىسلامىي دۆلەتنىڭكى رەسمىي قۇرۇلغاندىن كېيىن ئۇ يەردە ئادالەتنىڭ ئۈستى قۇرۇلۇپ، بىر-بىرسى زۇلۇم قىلىشىدىغان، بىر-بىرسى بىلەن مانا بىر نەرسە، بىر نەرسە ئوغرىلايدىغان دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە ئاساس يوقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن تارتىپ تۆت خەلىپىنىڭكى دەۋرىگىچىلىك، ئەلى رەزىياللاھۇ تائالا زامانىغىچىلىك. بۇ يەردە ھېچقانداق بىر-بىرى زۇلۇم قىلغان بۇنداق بىر نەرسە يوق. رەسمىي 100% يەر شارىنىڭكى ئۈستىدە بىردىنبىر 100% ئادالەتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر دۆلەتتى. دۆلەت بولغاندىن كېيىن بۇ دۆلەتكە قارىغاندىكى بولمىغان بىر نەرسە پەيدا قىلغان بولسا، يا بىرسىگە ئۇرۇپتۇ، ياكى تىللاپتۇ، يا ئېتىقادى تەرەپتىن ئوخشىمىغان بىر ئېتىقادتىن پەيدا بىر ئىش قىلغان بولسا، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللانىڭكى، پەرىشتەنىڭكى، پۈتۈن ئىنسانىيەتنىڭ لەنىتىگە ئۇچرايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ ئۇسۇل پىقھىنىڭكى قائىدىسىگە ئاساسەن، ئۇسۇل پىقھىنىڭكى قائىدىسى قۇرئان، ھەدىس. يەنى قۇرئان، سۈننەت، ئىجما، قىياس بىزنىڭ ھەنىپىيدە. لېكىن ئىمام مالىكنىڭكى كۆز قارىشىچە، مانا بۇ ئىجما، قىياس مۇشۇ بولسىمۇ، قۇرئان، ھەدىس، بۇنىڭغا قوشۇلۇپ ئەھلى مەدىنىنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ئۆزى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ نېمە بولىدۇ؟ بۇ دەلىل بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ دەلىل بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بىزچۇ؟ بىز ئاساسەن ئىجما، قىياس، يەنى قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس دەپ قارايمىز. بۇنداقچۇ دەپ قارايمىز. ئەمما ساھابىنىڭكى ئىچىدىن ئۇنىڭكى قايسىنىڭكى سۆزىنى مانا تۇتۇش، ئۇ ئۆزىمىزنىڭ ئىشى دەيدۇ. مانا ئۇ ئۆزىمىزنىڭ ئىشى، ئۇنى تاللاپ قىلسىڭىز بولىدۇ. شۇنىڭدەك ساھابىدىن كېيىن كەلگەن تابىئىنلارنىڭ سۆزى. تەبىئىي تابىئىن. ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ بەزىلەرنىڭ كۆز قارىشى تابىئىن. چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق بىر قانچە ساھابىنى كۆتەرگەن، نېمە، كۆرگەن دەيدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ تەبىئىي تابىئىن بولىدۇ. تەبىئىي تابىئىن بولىدىكەن، مانا ساھابىنى كۆرمىگەن، ئەمما ساھابىنى كۆرگەن، تابىئىنىچۇ كۆرگەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئىمام ئەزەم دەيدىكەن، قالغان تابىئىنلارنىڭ ئىچىدىن چىققان ئۇمۇ بىر ئالىم. مەنمۇ بىر، بىزمۇچۇ بىر ئالىم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىدە بولمىغان بولسا، ئىجمانى ئاساس قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن قىياس ئاساس قىلىپ، ئەگەر ئۇ بولمىغان بولسا، ئاندىن كېيىن، بىز قانداق قىلىپ، قايسى تابىئىننىڭ سۆزى مۇشۇنداق دېگەن بولسا، بۇنى شۇ قوبۇل قىلىمىز. مەسىلەن، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى پىكرىنى، ئۆزىنىڭ چۈشەنچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن تابىئىننىڭ ئىچىدىكى ھەممە تابىئىننىڭ گېپىنى قىلمايدۇ. يەنى بولۇپمۇ مۇشۇ، نېمە، راباھ دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ئىبراھىم نەخەئىي دېگەنلىدەك، مانا مۇشۇ ئادەمنىڭكى گېپىنى ئاسان نەقىل قىلىدۇ. بىر قانچە ساھابىنىڭكى، بىر قانچە تابىئىننىڭكى. بىر قانچە تابىئىننىڭ گېپىنى قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغاننى قىلمايدۇ. يەنى بۇمۇ، مەن مۇشۇنىغا ئالىمەن، مۇشۇ ئادەمنىڭ گېپى ماڭا مۇۋاپىق دەيدۇ. قالغانلىمۇ بار. قالغانلىمۇ مۇشۇ پىقىھ ئۆلىمالىرى پىقىھ دەپ ئاتالغان شۇ مەدىنە مۇنەۋۋەر شۇ ۋاقىتتا ياشاۋاتقان مانا تابىئىنلەر قاتارىدىن 12 نېمە بولغان پىقىھ ئالىملارچۇ بولغان. فۇقاھا سەبە دەيدۇ، فۇقاھا ئىسنا ئەشەرە دەيدۇ. بۇ بولغان. شۇنىڭ ئىچىدە ئىمام ئەزەم، ئىمام شاپىئىي قاتارلىق بار. بۇنىڭ ئىچىدە قالغانلىرىنى كېيىن مانا پىقىھ ئۈستى دېگەن گەپنىڭ ئۆزى مانا، ئۇ ئەمەلدىن قېلىپ خەلقنىڭ ئوتتۇرىسىدا مانا ئىمام شاپىئىي، ئىمام ئەزەم، ئىمام ئەھمەد، ئىمام مالىكنىڭكى نېمىسى راۋاجلانغان. كۈنىمىزگە بۇچۇ كېلىكلىك. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىز ئۇنىچۇ ئاشتاق نېمە قىلىمىز، قارايمىز. ئەمدى يەنە بىر تەرەپتىن ئىمام مالىكنىڭكى سەل مۇۋاپىقراق ئەمدى. چۈنكى نېمىشقا؟ ئىمام مالىكنىڭكى ئەھلى مەدىنە دېگەن، شۇ ئەھلى مەدىنىنىڭكى ئۆزى پەيغەمبەر شۇ يەردە ياشىغان. رەسمىي ئۇلار يەردە ياشاپ كەلگەن يەرلىك خەلق. ئۇنداق بولغاندىن كېيىن پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىۋاسىتە ئېلىشى بىلەن كۆرۈشۈش بىلەن بولغان ئىش. ئۇ يەردە ھېچقانداق ۋاقىت باشقىلارنىڭ ئۈچۈن كىرىپ قالمايدۇ. بۇ تەرەپتىن ئۇنى ئالغىنىمىز ياخشى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، كۆز قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەبۇ مەمەر، دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبدۇلۋارىس، ئەبدۇلۋارىس ئەبى تىياھتىن، بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگە. مەدىنەمگە نېمە قىلدى؟ كەلدى. كېلىپ شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتنى ياساشقىچۇ بۇيرۇدى. مەسچىت ياساشقا بۇيرۇپ دېدىكى، مەسچىت ياساشقا بۇيرۇدى دېگەن گەپ، مەسچىت نېمە بىلەن ياشايدۇ، ياسايدۇ؟ ئۇنىڭغا توپا كېتىدۇ، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭغا دەرەخ كېتىدۇ، ياغاچ كېتىدۇ، يوپۇرماق كېتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئۇ ھېلىقى يېشىللىق، مانا يېشىللىق ئوت-ياش كېتىدۇ، سامان كېتىدۇ. مانا مۇشۇنداق خىمىيە، نېمە، لايىنى مۇشۇنداق ئارىلاشتۇرمىسا بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندا بۇنى قىلىشقا بۇيرۇدى دېگەن شۇ گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەي بەنى نەججار، ھەي نەججارنىڭ ئوغلى، سامىنۇنى دەپتۇ. ماڭا سىلىنىڭكى جايلىرىڭنى پۇل قىلىپ، پۇل ھېسابلاپ بېرىڭلار دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنداقچۇ دېدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقىتتا تۇنجى قېتىم قىلغان ئىشنىڭ ئۆزى ئەبۇ ئەييۇب ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھويلىسىغا چۈشۈپ، ئۇنىڭ باشقا بىر يەرگە چۈشىدۇ. ئۇ يەرگە چۈشۈپ، ئۇنىڭدىكى قىلىدىغان تۇنجى قېتىم ئىش مەسچىت سېلىش. بۇ مەسچىت سېلىش ئىسلام دىنىمىزدىكى ئەڭ مۇھىم شوئارلىرىنىڭكى قاتارىدىن. ھەرقانداق بىر ئادەم، بىر قانچە ئادەم دەيدۇ، ھەتتاكى ئۈچ كىشىلىك ياكى ئۇنىڭدىن جىق بىر ئادەم مۇسۇلمان ياشىغان يەرنىڭ ئۆزى جەزمەن مەسچىت بولۇشى كېرەك. چۈنكى مەسچىت دېگەن شۇ يەردە ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭكى دىنىي ئېتىقادى، ئەخلاقى، ھەممىنى ساقلاپ قالغان بىر مەركەز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنە مەسچىتىنىڭكى ئۆزى ئاساسەن ھازىرقى دۇنيانىڭكىدەك مانا نېمىتى ئۇ قانۇن ئورگىنىتى. شۇنىڭغىچۇ ئوخشايتتى. چۈنكى مەدىنەنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانلارنى قىچىرتتى. بىر ئىش بولۇپ قالسا، يا ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز، ئانداق دەپ. بۇ تەشۋىقات مەركىزى ئىدى. ھەم شۇنىڭدەك بۇ يەردە خەلققە ئۇقتۇرىدىغان ۋەھىي چۈشسە، ما ۋەھىي چۈشتى دەپ بىلدۈرىدىغان، ما يەردە، ما يەردە ئۇرۇش قىلىمىز دەيدىغان بىر نېمىتى ئۇ ئاساس مەركەزدى. ھەم ئىبادەت قىلىش بىلەن بىرلىكتە دۇنياۋى ئىشلارنى، سىياسىي ۋە ئىقتىسادىي ئىشلارنى مانا يۈرۈشتۈرۈپ، ئۇ يەردە ئېلان قىلىپ، مانا ئۇ يەردە مەسلىھەتلىشىپ قىلىدىغان بىر جايتى. ئەسلى مەسچىتنىڭ ئورنى شۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مەسچىتنىڭكى بۇ ھالىتىنى ئۆزگەرتىپ، ئۇنىڭدا پەقەت ئىبادەتنى قىلىپ قويىدىغان، ئۇنىڭدىن باشقا بولغان ئىقتىساد، سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا جىھاد، ئۇرۇش ئىشلىرىنىڭكى ئۆزىنى، يەنى بۇ يەردە ئايرىۋاتىدىغان ئىش شۇ چىقتى. بۇ نېمە قىلىقلىق؟ يەنى دىن بىلەن ھاكىمىيەتنى ئايرىۋېتىش مەسىلىسى چىقىپ قالدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئۇنداقچۇ ئەمەستى. ھەممە نەرسە مەسچىت بولاتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەشەگە كەلگەندىن كېيىن بۇنى شۇ قۇردى. شۇ يەردە جاينى نېمە قىلدى؟ بۇ جاي كىمنىكى دېدى. ۋە بەنى نەججارنىڭ بالىلىرىنىڭكى يېرى ئىكەن دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، ما يەنە ماڭا پۇل ھېسابلاپ بېرىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇ، دېدىلەر، لا نەتلۇبۇ سەمەنەھۇ ئىللا ئىلەللا. بۇنىڭكى پۇلىنى بىز سەندىن تەلەپ قىلمايمىز. پەقەت ئاللاغا شۇ تاپشۇرىمىز بۇنى. ئاللادىن تەلەپ قىلىمىز بىز. ئاللا بەرسۇن بۇنىڭكى مۇكاپاتىنى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى، ئاشۇ مۇشرىكلارنىڭ قەبرىسى باركەن، مۇشرىكلارنىڭ قەبرىسىنى نېمە قىلىشقا، ئۇنى يۆتكەشكە بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن ئۇ قەبرىنىڭ ئۆزىنى كولاندى. كولاپ مەسچىتكە مۇشۇ قەبرىنى ھەممىنى ئېلىندى. ئاندىن كېيىن ئېلىپ باشقا يۆتكىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن مانا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خىرابلارغا. ئەشەدە خاراب بولۇپ كەتكەن، چۇگۇرۇپ چۈشۈپ كەتكەن بىر نەرسىلەر باركەن، ئۆي بىر نەرسە كېرەكلەرنىڭ ئۆزى خارابلار، يەنى كونىراپ چۈشۈپ كەتكەن بىر نەرسە كېرەكلەر. ئۇنى ئېلىپ، ئۇنى پاكىزلاشقا بۇيرۇدى. شۇنىڭ بىلەن ئۇ جاينىڭكى ئۆزى تۈزلەندى، رۇسلاندى. يەنى مەسچىتكە سېلىشقا رەسمىي ئۇل ھازىرلىنىپ تۈپتۈزچۇ قىلىندى. ئۇ يەنە خومىنى بۇيرۇدى. خومىنى بۇيرۇغاندىن كېيىن ئۇ خومىنى كېسىلدى. دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق خومىنى بۇيرۇپ ئۇنى كەسكەندىن كېيىن، مانا سەپ قىلدىلار ئۇلار خومىنى مەسچىتنىڭكى قىبلە تەرىپىگە. مەسچىتنىڭ قىبلە تەرىپىگە يەنە خومىنىڭكى ئۆزى سەپ قىلدىكى تىزدى. يەنى مەسچىتنىڭكى مۇشۇ نېمە، مۇشۇ ئىمام تۇرىدىغان مېھراب تەرەپنىڭ ئۆزىدە ئۇ يەر خومىدا ياساپ، خوما دەرىخىدە ياساپ، مۇشۇ تەرەپنى شۇ قىپتىكەن. يەنى ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى بۇ يەردە مايلىسى كەلتۈرۈشى، ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام كېسىشكە بولماي دەپ كەلتۈرۈشنىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ يەردىكى ھەدىسنىڭ ئۆزى مۇشۇنداق رىۋايەت قىلىنغان. ئەمما ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بۇ مەدىنەمدىكى، مانا بۇ ھەرەم كېسىلمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مەلۇم مۇددەتكىچە شۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلىپ قالغان دەيمىز. لېكىن ئىمام بۇخارىينىڭكى ما گېپىنىڭكى ئۆزى توغرىچۇ ئەمەس دەپ قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ مەدىنەمنى كەلگەن ۋاقتىمىزدا مەسچىت سېلىش ئارقىلىق ئىشنىڭكى ئىپتىدائىي ئىسلام. بىرىنچى قېتىم. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مەدىنەمنىڭ ھەرىمى بار، ئۇنى دەرەخ بىلەن كېسىشكە بولمايدۇ دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەيبەردىن يانغان ۋاقتىدا قىلغان گەپ بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ توغرىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئىسمائىل ئىبن ئابدۇللا، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلغان ماڭا مېنىڭ قېرىندىشىم ئۇسالما سۇلايمان بولسا سۇلايمان، سۇلايمان بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا سەئىد مەقبۇرىدىن. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ھارام قىلىندى ئانداق بىر جاينىكى، مەدىنەمنىكى ئىككى تاشلىق جاينىكى ئارىسى ئىدى. لابىتۇن دېگەن تاشلىق جاي دېگەن گەپ. قىزىق. تاشلىق ساي دەيدۇ. شۇ جاي. مەدىنەمنىكى شەرق بىلەن مۇشۇ غەرب ئوتتۇرىسى ئىككى تەرىپىدە، ئىككى قانات تەرىپىدە بىرسى بىر ساي باركەن تاشلىق، يەنە بىرسى يەنە بىر تاشلىق باركەن. بۇ جاينىڭ ئۆزىنى لابىتەي دەيدىكەن. ئىككى لابىت. مانا مۇشۇ ئىككى جاي تاشلىقنىڭكى ئارىسى بىلەن مەدىنەم شەھىرى بار. مانا مۇشۇ ئىككىسىنىڭكى ئارىلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى بۇ يەردە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھارام قىلىندى. كىمگە؟ مېنىڭ تىلىم ئارقىلىق ھارام قىلىندى. مەن ئۇنى نېمە قىلدىم؟ ھارام قىلدىم، دېدى. دېدى ئاندىن كېيىن، ئەنەس، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەنى ھارىسىنىڭكى قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، كۆرۈنمەن سېنى، ھەي بەنى ھارىسە، جەزمەن چىقتىڭسە ھەرەمنىڭكى ھۇدۇدىدىن چىقىپ كەتتىڭلار. دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ قارىدى. مۇشۇ گەپنى شۇ دېدى. ئاندىن كېيىن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى تەرەپكە پەسكە دېدى، بەل ئەنتۇم فىھى. ھە، بەلكى سىلەر بۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭكى ئىچىدىكەنسىلەر دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەدىنەنىڭكى جەزمەن بىر ھەرىمى بار. يەنى ھەرەم دېگەن چېگرىسى بار. مۇنىڭ ئىچىدە قالغان قالايمىقان ئىشنى قىلسىڭىز بولمايدۇ دېگەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ ھەدىس بىلدۈردى دەيدۇ ئەمدى. ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ئەمدى بۇ مەككىنىڭكى ھەرىمىنىغۇ ئۇقىمىز. ئەمدى مەدىنەنىڭكى ھەرىمىنى ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئاساس قەلبىگە كاللىسى كىرىپمۇ باقمايدۇ ئەمدى. بۇ ھەرىمى نەدە يوق دەپ. چۈنكى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئىختىلاپ بولغاندىكىن ھەدىسنىڭ باش تەرىپىدە، دەرسنىڭ باش تەرىپى دېگەندەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى مۇھەممەد بىن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇراھمان، دېدى ئابدۇراھمان، ھەدىس بايان قىلغۇچى سۇپيان، بۇ كىشى بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئىبراھىم تەيمىدىن. بۇ ئىبراھىم تەيمى بولسا ئۆزىنىڭ ئاتىسى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەلى. يوق، بىزنىڭكى قېشىمىزدا ھېچقانداق بىر نەرسە يوق، پەقەت ئاللانىڭ كىتابى بار ۋە مۇسەھىپى بار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. دەپ، مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى كىتابۇل ئىلمىدا. ئەمدى بۇ گەپنى دېيىشى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، نېمىشقا دېگەندە، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ياخشى كۆرىدىغان تەشەييۇئتىن ئىبارەت بولغان مۇشۇ شىئەنىڭكى نېمىسى بىخ ئۇرۇپ شۇ چاغدا شۇ چىققىلى تۇرغان. چىققىلى تۇرغاندىن كېيىن ئۇ چاغدا سىياسىي تەرەپ قالايمىقان. ئۇنداق ئىككى بۆلەك بولۇپ كەتكەن. بىرىنچىسى ئەلى رەزىياللاھۇ تائالا كاپىر دېگەن. يەنە بىرسى مانا جەزمەن خىلاپەت لايىق دېگەن. يەنە بىرسى قوپۇپ، ئانا چېكىدىن ئېشىپ كەتكەنلىك قوپۇپ، بۇ ئەسلى خىلاپەتكە لايىق بولغان كىشى ئەبۇ بەكرى ئۆمەرلەردىنمۇ بۇ كىشى ئىدى، ئۇ زۇلۇم قىلىپ ئېلىۋالغان دېگەنلىدەك مۇشۇنداق گەپ سۆزنىڭ ئۆزى تارقىتىلىپ، مۇشۇ ئىسلام دۈشمەنلىرى تەرەپتىن شۇ چاغنىڭ ئۆزىدە، ھەتتاكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ھايات ۋاقتى ئۆزىدە ئىلاھ دەيدىغان مۇشۇنداق بىر كۆز قارىشى پەيدا بولغان. مانا شۇ ۋاقىت ئۆزىدە بەزى ئادەملەرنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، بۇنى ئەلى رەزىياللاھۇ كۆتۈرۈپ نېمە دەيدۇ؟ ۋاي ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كىچىك ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدى، ئانداقتى، مانداقتى، كۈچ ئوغۇلتى ھەم نەۋرە ئىدى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئەلى رەزىياللاھۇ دېگەن بەزى مەدھىيەلەش دېيىشىۋاتقان شۇ سۆزنىڭ ئۆزىنى ئاساس پىرىنسىپ كۆتۈرۈپ، مانا ئەلى دېگەن مەندىن دېگەن، مۇسا ئەلەيھىسسالام قانداق، مانا ھارۇننى شۇنداق دېگەندەك، مەن ئاشۇنداق دېگەن، مەنمۇ شۇ ئەلى مۇشۇنداق دەيمەن، كىم ئۇنى ئازار بەرسە مانداق دېگەنلىدەك ھەدىسنى ئاساس قىلىپ، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەسلى ۋىلايەتتىكى ئۆزىنى ئەلىگە ۋەسىيەت قىلغان. ئەلىدىن ئاندىن كېيىن ئەبۇ بەكرى ئۆمەر ئېلىۋالغان، تارتىۋالغان دەپ ھازىر شىئەدەك. مانا مۇشۇنداق كۆز قارىشى ئۇ يەر، بۇ يەردە چىقىش ئارقىلىق بۇ گەپنى ئىسلام دىنىنىڭ دۈشمەنلىرى ئۇ يەرنى تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن تارقىتىپ خەلقنىڭ ئوتتۇرىسىدا شۇڭا قالايمىقانچىلىق ئىشنى پەيدا چىقىپ، مانا شىئەدىن ئىبارەت بولغان بۇ پىرقىنىڭ پەيدا بولۇشى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ۋاي ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەلىگە دېگەن، ئىنسانلاردا قىلمايدىغان باشقا بىر ئالاھىدە بەك ياخشى كۆرۈپ كېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭ باشقا بىر خەت يېزىپ بېرىپتىكەن. بىر قۇرئانى بارمىش، بىر كىتابى بارمىش، ئانداق بارمىش، مۇنداق بارمىش دەپ پەيدا بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ گەپنى مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر ئادەم شۇنداق سورايدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ بەرگەن جاۋاب بۇ. سىلى دېگەندەك، مانا بىزنىڭكى قېشىمىزدا سىلى دېگەندەك ئۇ بىر كىتابچۇ يوق. پەقەت قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان قۇرئان بار. يەنە بىرسى ئاندىن كېيىن، كىتاب ئىلمى ئۆتتى. قۇرئان بار، ئۇنىڭدىن باشقا بىزگە ئاللا تائالا بەرگەن بىر چۈشەنچە بار. يەنى تەپەككۇر. قۇرئاننى ئاساس قىلىپ چۈشەنگەن. ھەدىسنى ئاساس قىلىپ، مانا مۇشۇ بار، بۇنىڭدىن باشقا نەرسە يوق دەيدۇ. مانا، ما سەھىپە بار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ما قۇرئاندىن باشقا ما سەھىپە بار. مانا نېمە دەپ سەھىپە باركەن؟ مانا تۆۋەندە يەنە مانى دەيدۇ، يەنە باشقا يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. مەدىنە ھارامدۇر، ئاندا بىر جايكى ئابىرنىڭ ئوتتۇرىسى پالان جايغا يېتىشتى. يەنى ما يەردە ئائىر دەپتۇ، ئىر دەپمۇ ئاتىلىدۇ. مانا مۇشۇ ئارىلىق مانا مەدىنەنىڭ ھەرىمىدۇر. بىر ئادەمكى شۇ مەدىنەنىڭ ئۆزىدە بىر يېڭىدىن پەيدا قىلغان، يېڭىدىن بىر ئىشنى، يەنى دىننىڭ ئۆزى مېنىڭ ھاياتىمنىڭ ئۆزىدە رەسمىي تاكامۇل مۇكەممەللىشىپ بولدى. ئېتىقادىي، ئەھكام تەرەپتىن ھەممىسى تولۇق شۇ شەكىلدە بولدى. بولغاندىكى بۇ يەردە ئېتىقادىي تەرەپتىن بولۇپمۇ، مەن مۇشۇنىڭدىن ئوخشىمىغان بىر پىكىرنى، مەزھەپنى، ئېتىقادنى پەيدا قىلىدىكەن، يا ئىشنى پەيدا قىلىدىكەن، ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇھدىسقا، يېڭىدىن ئاشۇنداق ئىش پەيدا قىلغان، مانا ئاشۇ بىدئەتچىنىڭكى ئۆزىگە بىر ئورۇن بېرىپتۇ. ۋوي، كەلسىلە، بەك ئوبدان گەپ قىلدى دەپ ھازىرقى دەۋردىكىدەك. خاتا گەپ قويسا، ئاشۇنداق ئاپىرىپ ئۇنىڭغا بىر قانچە نېمىلەر بولدى يا. ئۇ بىدئەتخور، ئۇ يېڭىدىن پەيدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە كۈچ ئېلىشى، ئەتراپىدىكى ئادەملەرنىڭكى داڭلىشى بىلەن، ئەتراپىغا يېقىنلىشىشى بىلەن، مانا توپلىشىشى بىلەن بولىدۇ. ئۇ بولمىسا، ئۇنىڭ گېپىگە ھېچقانداق بىر ئادەم ئىككى قاتا ئاڭلاپ بېقىپ، ئۇ گېپنى ئاڭلىمىسا، ئۇ گەپ ئۇنداق كۈچلىنىپ كېتەمدۇ؟ كۈچلەنگەننىڭ ئۆزى ئۇنىڭكى ئاخىرىدا بىر قانچە ئادەمنىڭ بولغانلىقى. بۇ بولغانلىق ئۇنى كۈچلەندۈرۈشكە ئورۇن بەرگەنلىك. ئورۇن بەرگەنلىك بولىدۇ. مانا بۇ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى گەدىنىگە، بۇ ئادەمگە ئاللانىڭ، پەرىشتەنىڭكى ۋە ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭكى لەنىتىچۇ بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېگەن. مانا مۇشۇ گەپ بار، ما بىزگە بەرگەن، ما گەپتە. يەنى سىز ئويلىغاندەك، ۋاي، مەندىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ۋىلايەتنىڭ ئۆزى ساڭا مىراس قالىدۇ دېگەن گەپچۇ يوق. ئاشۇنداق گەپنى تارقاتقان بۇلار. مانا يەنە گەپنىڭ ئۆزىدە، لا يۇقبەلۇ مىنھۇ سەرپۇن ۋەلا ئەدلۇن. قوبۇل قىلمايدۇ بۇ ئادەمدىن پەرز ئىبادەتنى ۋە نەپلى ئىبادەتنى ھېچ قوبۇل قىلمايدۇ. ئۇنى ئورۇن بېرىپ، ئۇنى ھە دەپ كۆككە كۆتۈرۈپ، ئاي بىدئەتخورنى، بەدمەزھەپ ئېتىقادىي تەرەپتىن ئىسلام دىنىمىزنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان ئاشۇنداق پىكىرنى تارقاتسا، ھە دەپ ئاشۇنى ئورۇن بېرىپ داڭلاپ، ئۇنى ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى پەرز ۋە نەپلى ئىبادەتنى شۇ قوبۇل قىلىنمايدۇ. بۇنى بىلىپ قويۇڭلار. ئەمدى سەرپ دېگەن پەرز ئىبادەت، ئەدل دېگەن نەپلى ئىبادەت. بۇ ئەمدى يەنە باشقا مەنىگە يۇقىرى دەپ ئۆتۈلدى. ۋە دېدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىتابنىڭ ئۆزىدە بار دەپ، زىممەتۇل مۇسلىمىن ۋاھىدەتۇن. مۇسۇلمانلارنىڭكى ئەھدى بىردۇر. مۇسۇلمانلار دېگەن كىم؟ مۇسۇلمانلار دېگەن، مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ھەققىنى ئادا قىلىپ، بەش ۋاق ناماز ئوقۇپ، روزا تۇتۇپ، زاكات بېرىپ، ھەج قىلىپ، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىن بۇيرۇغان بارلىق ئەمەللەرنى قىلىپ، ياندۇرغان ئىشنى يېنىپ، مۇشۇنداق قىلغان بولسا مۇسۇلمان بولىدۇ. بۇ مۇسۇلماننىڭ ئىچىدە ئەنە ئالىمى بار، مانا نورمالى بار، سەل تۆۋەن تەبىقىسى بار، تىجارەتچىسى بار، دېھقىنى بار. ئۇنداق بولغاندىكىن ھەممىسى نېمە؟ مۇسۇلمان. بۇنىڭدا ئوخشاش. بۇنى ھېچقانداق چوڭ كىچىك پەرق ئېتىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلىنىڭكى ھەر بىرسىنىڭكى بەرگەن بىر ئادەمگە قىلغان ۋەدىسىنىڭكى ئۆزى بىر. ئۇنىڭ ھېچقانداق ئېگىز-پەسلىكى يوق. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، ھوقۇق تۇتۇپتۇ. يا ئالىمكەن، ياكى مۇھەددىسكەن، ياكى بايكەن، ياكى دېھقانكەن، ياكى چارۋىچىكەن، ياكى بولمايدۇ ئۆي ياكى كوچا سۈپۈرىدىغانكەن دەيلى. مۇشۇ ئادەمنىڭ قايسى بىرسى بىر كاپىرغا، ئىسلام دىنىنىڭ دۈشمىنى بولغان، پۇقراسى بولمىغان بىر ئادەمگە نېمە قىلىپ ئامانلىق بېرىپتۇ. ئامانلىق، ما ئادەم مەن قوغدىۋالدىم، ھېچقانداق چېقىلماڭلار دېگەن بولسا، بۇنىڭغا قارشى ھېچقانداق بىر ئادەمنىڭكى تاجاۋۇز قىلىپ، ئۇ كاپىرنى ئۇرىمىز، چىقىرىمىز دەيدىغان ھەققىچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە بولدى بۇ؟ بىر بولدى. بىر ئادەمكى مانا بۇزسا، ئۇ ئادەم ۋە ئەھدىنى بۇزۇپتۇ. بىر مۇسۇلماننىڭ ئەھدىنى نېمە قىپتۇ؟ بۇزۇپتۇ. ئاشتاق بىر مۇسۇلمان، مەيلى چوڭ، كىچىك، ئەر، ئايال، بىر ئادەمنى مەن ئىسلام دىنى مۇنداق ھۆرمەتنى، ھوقۇقىنى مۇسۇلمانلارغا ئۆزىنىڭكى دۆلەتنىڭ تەھتىدىكى مۇسۇلمانلارغا ھوقۇقىنى مۇشتاق بېرىدۇ. دۆلەت مەن ۋىزا بەردىم دېمەس. يەنى ھەر بىر مۇسۇلماننىڭمۇ ئۆزىگە تۇشلۇق مۇسۇلمان بولۇش ۋە ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولۇش ئېتىبارى بىلەن سىرتتىن بىر ئادەمنى، ئۆزى خالىغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا دۆلەتنىڭ ئىچىگە ئەكىرىپ، مانا نېمە قىلالايدۇ؟ مېھمان قىلىپ، ئۇنىچۇ ئايلاندۇرۇپ، ئۇنىڭكى زىيارەت قىلغۇزۇپ چىقارتالايدۇ. بۇ ئارىلىقتا مانا ئىسلام دۆلىتىنىڭكى ئەسكەرلىرى، ساقچىلىرى ھەممىسى ئۇنىچۇ قوغدايدۇ. پۈتۈن پۇقرانىڭ ھەممىسى ئۇنى قوغدايدۇ. چېقىلىشقا بولمايدۇ. بۇ دېگەن، ئا دېگەن نېمىنىڭكى، ئامانلىق بېرىپ ئەكىرگەن ئادىمىگە ئۇرساق بولىدۇ، بۇ كاپىركەن، ئۇنداق ئىشچۇ يوق. ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئەگەر ئۇنىڭكى ئەھدىسى بۇزۇپ، بىر ئادەم ئاشۇنداق ئەھدە بېرىپ بىر يەرگە ئەكىرگەن بولسا، ئۇ چاغدا بۇ كىشىنىڭكى ئۈستىگىمۇ، يەنە بۇ كىشىگىمۇ ئاللانىڭ، پەرىشتەنىڭ، نەرسە ئادەمنىڭ ھەممىسى لەنەت بولسۇن. چۈنكى ئىسلام دىنىدا تا چوڭىدىن تارتىپ كىچىكىچىلىك، ئەردىن تارتىپ ئايالغىچىلىك، ھەممىسى ئوخشاش ھەق-ھوقۇقتا. ھېچقانداق بىرسى ئۈستۈن، بىرسى مۇنداقراق ھوقۇقى يوق. قانداقكىن ئەڭ تۆۋەن دېھقان يا چارۋىچى دەيلى، مانا ما دۇنيا نېمىسىدە ئەڭ يۇقىرىسى بولغان ھوقۇق تۇتقان دۆلەت رەئىسى، خەلىپىدىن تارتىپ، پادىشاھتىن تارتىپ، ئىككى ئارىدا بولغان ھەممىسى ھوقۇقى قانداق بولغان بولسا، ئۇنىڭ ھوقۇقى شۇنداق بولىدۇ. بۇ يەردە ئايرىم مانا ھوقۇقى، مانا ھوقۇقى بولمايدۇ. ئوخشاش. قوبۇل قىلمايدۇ مانا بۇ ئادەمدىن، ئاشۇنداق بۇزۇپ، ئاشۇنداق قىلغان ئەھدىسىنى، باشقا بىر مۇسۇلماننىڭ ئەھدىسىنى بۇزۇپ، ئۇنى، يا مېنىسىنى بۇلىۋېپتۇ، يا بىر ئۇرۇپ تىللاپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى پەرز ۋە نەپلى ئىبادەتنىچۇ قوبۇل قىلمايدۇ. ۋە بىر ئادىمىكى مەۋلا تۇتۇۋالغان بولسا، ئۇ ئادەم بىر قەۋمنى. بىر ئادەم بىر ئادەم مەۋلا تۇتۇۋېپتۇ. يەنى قانداق بوپتۇ؟ يەنى زورىمۇزور مەۋلا تۇتۇۋېپتىكىن، ئۇ چاغنىڭ قۇللۇق دەۋرىنىڭ ئۆزى مۇنداق بولىدۇ. قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر قۇل بولغان بولسا، ئۇنى ئازاد قىلغان بولسا، بۇ ئازاد قىلىنغان قۇلنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى، شۇ ئادەمنىڭكى جەمەتىنىڭكى مەۋلاسى بولىدۇ. يەنى ئازاد قىلغان ئازادگەر بولىدۇ. ئازادگەر بولدى دېگەندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى شۇ قۇلنىڭ ئۆزى ئازاد قىلغان ئادەم ۋە ئازاد قىلغان ئادەمنىڭ قەبىلىسىنىڭ ھۆرمەت ياكى تەسىرىگە ئاساسەن بۇنىڭمۇ شۇنداق ھۆرمىتى بولىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن قۇل قۇل بولۇپ ئازاد بولغاندىن كېيىنمۇ شۇ تەخەللۇسىنى قوللىنىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى پۈتۈن مىراس ھەققى، مىراسلارنىڭ مال-مۈلۈكنىڭ ئۆزى ئاشۇ ئازاد قىلغان ئادەمگە بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بىكار قۇل بولغاندىن كېيىن، ئازاد قىلغاندىن كېيىن، نېمىشقا ئۇ ئادەمنىڭكى، پالان ئادەمنىڭ مەۋلاسىمەن دەپ، ئازادگەرمەن دەپ ئۇنداق دەيدۇ دېسە، مانا مۇشۇ سەۋەبتىن دەيدىغان گەپ. مۇشۇنداق قىلىۋالغان بولسا، مانا ئۇنىڭكى مەۋلالىرىنىڭ ئىزنىسىز. يەنى شۇ ئادەمنى قۇلنىڭكى ئازاد قىلغان ئازادگەرلىرى بار. بىر قانچە ئادەمنى. ئۇنى رۇخسەت قىلماستىنلا، ۋاي، مەن پالان ئادەمنىڭ ئازادگەر قۇلىمەن دېگەندىن كېيىن، ھە، بۇ ئوبدان ئادەمنىڭ قۇلى ئىكەنغۇ، ئۇنداق بولسا ياخشى ئادەمكەن دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا قانداق بولىدۇ؟ مانا شۇ ئادەمگىمۇ ئاللانىڭكى، ئادەملەرنىڭكى، ئۇ ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭ لەنىتىچۇ بولسۇن. شۇنىڭدەك بۇ ئادەمدىن ھېچقانداق پەرز ۋە، نېمە، نەپلى ئىبادەتچۇ قوبۇلچۇ قىلىنمايدۇ، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە قۇللۇق بولمىغاندىكىن، ئۆزى مەنسۇپ بولمىغان بىر كىشى ياكى مەنسۇپ بولمىغان بىر جامائەتنىڭكى ئۆزىدە ياكى مەنسۇپ بولمىغان بىر يەرنىڭ ئۆزى مەن شۇ يەرلىك دەپ ئاشتاق دېگەن بولسا، بولۇپمۇ ھازىرقى دەۋردە شۇنداقچۇ، كاززاپلار جىق ئەنە. ئۆزىنىڭ ئەسلى نەدە ئىكەنلىكىنى دېمەيدىغان، ئەمما ئۆزىنىڭكى مەنپەئەتىگە كەلگەن ۋاقتىدا بىردەم ئۇ يەرلىك، بىردەم بۇنىڭ بىلمىسى، يەنە بىردەم ئۇنىڭ بىلمىسى بولىدىغان، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ يوق ئەمەس. بولۇپمۇ ھازىر دەۋردە ناھايىتى جىق. ئەگەر مۇشۇنداق ساختىپەزلىك قىلغان بولسا، ساختىپەزلىك قىلغان بولسا، ئۇ چاغدا مەيلى ئۇ ئادەم ياكى ئۇ يەرلىكنىڭكى ئۆزى بوپتۇ، بىزنىڭ يېرىمىز يا بىزنىڭكى جەمەتىمىز دېسەڭ بولىدۇ، يا بىزنىڭكى تەرىپىمىزدىكى ئىنسانلار دېسەڭ بولىدۇ دېسە، ئۇ چاغدا مەيلى ما ھەدىسكە ئاساسەن. ئەمما ئۇنداق دېمەي، ئۇ شۇنداق قىلىپ، مەن پالانى يەرلىك، مەن پۇكۇنى ئادەمنىڭ ئادىمىمەن، مەن پالانى بىلەن بىللە تۇرغان دەپ رەسىمنى ۋە ھاكازانى كۆرسىتىپ، ئەمما ئەمەلىيەتتە ئۇنىڭكى ھېچقانداق نەرسە ۋارىسلىق قىلمايدۇ. ھەم ئۇنداقمۇ ئەمەس. مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمگىمۇ يەنە ئاللانىڭكى ۋە ئىنسانلارنىڭ لەنىتى. لەنەت دېگەن دېگەن گەپ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى دوزاخقا كىرىپ، ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولىدۇ. دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ، مانا ئاللانىڭ دوزىخى بولسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاللانىڭ رەھمىتى يىراق بولسۇن. مانا ئىنسانلاردا بولغان مېھىر-مۇھەببەت ئۇ ئادەمدىن يىراق بولۇپ، مانا دوزاختا مەڭگۈ ئازاب-ئوقۇبەت، خاتالىق، مۇشۇنداق بىچارىنىڭ ئۈستىگە تۇرسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئادەمدىن ئوقۇغان پەرز ناماز، شۇنىڭدەك نەپلى نامازنىڭ ھېچ نېمىسىنى ئاللا قوبۇل قىلمايدۇ. مانا بۇنداق ئىش جىقما؟ ھازىر جىق. ئۆزىنىڭ ئەسلى ئىسمىنى دېمەيدىغان، ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى دېمەيدىغان، باشقا بىر ئىسىم دېيىش ئارقىلىق مۇشۇنداق قويۇۋالغان تەخەللۇس دەپ. ئەگەر خەق ھەممىسى ئۇققان بولسا بىر گەپ، ئەمما ئۇنى ئەسلى ئۇقمايدۇ، يا سۈرىتى ئەسلى يوق، باشقا بىر سۈرەتتە ئەكىۋاتقان. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن جەمئىيەتنى بۇزۇپ، ھەر خىل گەپلەرنى پىتنە-پاسات مۇشۇنداق ئاۋۇتۇپ مۇشۇنداق ئىشنى قىلىۋاتقان. بۇ مەلئۇن. نېمە ئۇ مەلئۇن ئۇ؟ دېدى ئىمام ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي، ئەدلۇن دېگەن پىدائۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. لا يۇقبەلۇ سەرپۇن ۋەلا ئەدلۇن دەپتۇ. مەيدە سەرپ دېگەن ئىشلىتىلگەن ئىقتىساد، يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئىشلىتىلگەن ئاللا يولىدا بەرگەن پۈتۈن مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى ساۋاب بولسا بۇنى قوبۇل قىلمايدۇ. يەنە بىرسى ئەدىل دېگەن پىدا، يەنى ئاللا يولىدا ئۆزىنى جان پىدا قىلىپ كۆيدۈرگەن نېمىغا ئاتىغان نەرسىلەر. مەيلى قانداق نەرسە بولسۇن ھەممىسى. دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئىمام بۇخارىي تەپسىرچۇ قىپتۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا ھەرەمنىڭكى، مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭكى ھەرەم ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە ئەلى رەزىياللاھۇ تائالاغا يېزىلغان ھېلىقى مەكتۇپنىڭ ئىچىدە، سەھىپىنىڭ ئىچىدە باركەن دەيدۇ. ئەمدى ئۆزىنىڭ ئەسلى ئىسمىنى قويماي باشقا نەرسىنى قويىدۇ دېگەنلەر بار. دېگەننىڭ گېپىنى دېدۇق. توغرا شۇ. ھازىر مۇشۇ قالغان قانچىلىك قالىدۇ. ئۆزى ئاتا-ئانىسى كىچىك تارتىپ تەكبىر ئوقۇغان ئىسىمنى نېمە ئۈچۈن قويمايدۇ؟ نېمە ئۈچۈن دېمەيدۇ ئۇنى؟ جەزمەن بىر چاتىقى بار. بابۇ فەزلىل مەدىنەتى ۋە ئەننەھا تەنفىن ناسە. بۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى پەزىلىتىدىكى بابىدۇر. ئەمدى پەزىلەت دېگەن نەچچە قاتار دېيىلدى. مەدىنە مۇنەۋۋەرىنىڭ ئۆزى مۇئەييەن بىر ھۇدۇدنىڭ ئىچىدىكى جاينىڭ ئىسمى. مانا بۇ جاي تۇپراق بولۇشى ئېتىبارى بىلەن پۈتۈن يەر شارى ھەممىگە ئوخشايدۇ. لېكىن پەزىلەت دېگەن ئۇنىڭ ئىچىدە مەلۇم جەھەتتە ئاللاغا يېقىن، مانا ئاللاغا خوش قىلىدىغان، ئاللا بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزى ئۇ يەردىچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە ساۋاب ئىشچۇ جىق بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن باشقا يەرگە قارىغان ۋاقتىمىزدا دىنىي تەرەپتە بۇ نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ ئەمدى. كاتتىچۇ بولىدۇ. ئۇنداق دېسەك، ئۆزەڭنىڭ تۇرۇۋاتقان يېرى دەيدىغان ھازىر ساراڭلار بار. ئۆزى تۇرۇۋاتقان يەرنى ئىنكار قىلىدىكەن بۇ گۈل دەپ، بۇ ئادەمنى دەپ. بۇ رەسمىي ئەخمەق، بۇ قانداق نېمە قىلىدۇ بۇ ئادەمنى؟ بۇ يەردە مەدىنەنىڭكى ئۆزى كاتتا، ۋاي مەككىنىڭ ئۆزى كاتتا، مەسچىت، پەلەستىن، مانا بەيتۇل مۇقەددەس كاتتا دېگەنلىكتىن، ئۇ چاغىمىزدا بىز ياشاۋاتقان زېمىننى ئۇنداق دېمەكچى ئەمەس. ھەر قانداق ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى تۇغۇلغان يەرنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈش ئەسلى تەبىئىتىدە بار. تەبىئىتىدە بولغاندىكى بۇنىڭغا ئالاھىدە دېيىشنىڭ ھاجىتى يوق. ئەمما ئۇنى ياخشى كۆرمەسنىڭ ئۆزى ئۇنىڭكى ئەقلى، تەپەككۇر، تەبىئىتى بۇزۇپ كەتكەن گەپ. بۇزۇپ كەتكەن تۇزكور. بۇ ئېتىبار بىلەن ئىنسان دېگىلى بولمايدۇ. ئىنسان دېگىلى بولمايدۇ. ۋە جەزمەن بۇ مەدىنە مانا يوق قىلىدۇ ئىنسانلارنى. بۇ يەردە ئىنسانلارنى دېگەن گەپ، يەنى ئىنسانلارنى يوق قىلىدۇ دېگەن گەپ، يەنى ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەسكى ئىنسانلارنىڭكى ئۆزىنى مەدىنە مۇنەۋۋەرىنىڭ ئۆزى توختاتماي قانداق قىلىدۇ ئۇ يەردە؟ ئۇ يەر ھاۋاسى يا سۈيى ياراشماي، شۇ بىلەن ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلمايدۇ، ياراشمايدىكەن دەپ ئاندىن قېچىپ كېتىدۇ. مانا ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھېلىقى سەدىقە تۆگىلىرىنىڭكى ئىگىسى بولغان ئادەمنى تۇتۇپ، ئاشۇنداق قىلىپ ئۆلتۈرۈپ قېچىپ كەتكەندەك. ئاشۇنداق قىلىدۇ. ئەمدى بۇ گەپ، ئەمدى بەزى رىۋايەتلەردە تەنقىد ناسەن، يەنى ئادەملەرنى پاكىزلەيدۇ. يەنى ھەقىقىي تەقۋا مۇئمىن بىلەن مۇناپىقنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا پاكىزلەيدۇ. مەدىنەنىڭ مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولغان ئادەم مەدىنەنى داۋاملىق ياخشى كۆرىدۇ. ئۇ يەردە ھاۋاسى، ھەر قانداق بىر نەرسە بولۇپ كەتسىمۇ، ئۇ چاغدا ماسلىشىپ، چىداپ، سەبرى قىلىپ، شۇ يەردە ياشايدۇ. ئەمما مۇناپىق، پاسىق، قەلبى بۇزۇق بولغان ئىنسانلارنىڭ ئۆزى ئۇ يەردە كىچىككىنە بىر ئىش بولسا، ھەرگىز بۇ بولمايدىغان يەركەن دەپ نېمە قىلىپ كېتىدۇ؟ قېچىپ كېتىدۇ. ئەمدى ئۇنداق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا بىر قانچە، يەنى 300 ئەتراپ مۇناپىقلار بارتتى. بۇ مۇناپىقلار تۇرۇپتىغۇ ئەمىسە ئۇنداق بولسا. يەنە ھازىرمۇ بار. بۇ يەردە دەۋاتقىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بۇ يەردە دەۋاتقىنى ئەسلى مەدىنەدە ياشاپ كەلگەن خەلق بولماستىن، سىرتتىن كەلگەن ئىنسانلارنى كۆرسىتىپ دەۋاتقان گەپ. سىرتتىن كېلىپ، ئۇ چاغدا مانا مەككىدىن، ئۇ يەر بۇ يەردىن ھىجرەت قىلىش مەدىنە مۇنەۋۋەرىنىڭ ئۆزىگە نېمە ئىدى؟ پەرزتى. ئەگەر مەن مۇسۇلمان بولدۇم دەپ، ھەقىقىي مۇسۇلمان بولماي، ئۇ چاغدا مانا شەكلىي جەھەتتە نىپاق بىر شەكىلدە بولغان بولسا، بىز ئۇنى ئۇنداق قىلمىساقمۇ، مانا مەدىنەنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە ئۇ ئادەم شاللاۋاتىدۇ دەيدۇ. شاللاپ، سىرتتىن كەلگەن ئادەمنى ئۇ يەر ھاۋاسى يارىمىدى ماڭا دەپ، ئۇ يەرنىڭكى ئۆزى تەبىئىي ياخشى كۆرمەيدىغان ئىنسانلارچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ مەدىنەمنىڭكى ئۇ ئادەمنى يوق قىلىۋېتىشى، يەنى پاكىزلىۋېتىشنىڭ ئۆزىچۇ شۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغىمىزدا مۇنداقچۇ قارايمىز. ئەمدى ھازىر مەدىنەمنىڭكى ئۆزىدە يەرلىك خەلقلەرنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇنداق يەنە ناچار ئادەم بار. ئەمما ئومۇميۈزلۈك مەدىنە مۇنەۋۋەرىدە ياشاۋاتقان ئەنسارلارنىڭكى يېرى بولغاندىكىن، دەۋرلىرى بولغاندىكىن، ئومۇميۈزلۈك مەدىنە خەلقىنىڭ ئاساسىي يەردە ياخشى ئادەملەر. شۇنداق بېرىپ قاراپ قالساق ئۇقىمىز. قاراپ ئۇقىمىز. ناھايىتى ھېلىم، شۇنداق ياخشى، تەقۋا، مۇتتەقى ئادەملەر. ئەمما ئۇنىڭ ئىچىدىن ھەممە شۇنداقمۇ؟ ياق، ئۇنىڭ ئىچىدىنمۇ يەرنىڭ ئىچىدىن ھەر ئەسكىلىرى بار. ئەنە ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھاياتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ، ۋەھىينى ئوقۇپ تۇرۇپ، ئاشۇ گەپنى ئاڭلاپ تۇرۇپ قالغان مۇناپىقلار بارتى. شۇ مۇناپىق بولغاندەك مانا ھازىرمۇ بار. بۇ يەردە يەرلىكنىڭ ئۆزىدە بار. ياشامدۇ، ياشايدۇ. چۈنكى ئۆزىنىڭ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقىنى سىرتتىن كېلىپ، مەدىنەمدىكى بىر كېلىپ زىيارەت قىلسام بولدى، يا يەرلەشسەم بولدى، يا بىر ئىش قىلسام بولدى دېگەن ئادەمگە نىسبەتەن ھەقىقىي تەقۋا بولغان ئادەمنى ئۇ يەردە قېلىپ قالغان گەپ. ئەمما ئۇنىڭدىن غەيرىي بولغان ئىنسانلارنىڭ ئۆزى ئۇ يەردە تۇرالمايدىغان گەپ. ئەمدى بۇ يەردە تۇرالمايدىغان ھەممىسى بۇ يەرگە كېلىڭ دېگەنلىكىچۇ ئەمەس. بۇ جەريانىدا مانا ساھابىنىڭ ئىچىدە ھەر ساھابىنىڭ ئۆزى مەدىنەنى تاشلاپ، يەنى بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدىن كېيىن بىز جىھاد قىلىدىغان كىشى، ئىسلام دىنىمىزنى كېڭەيتىمىز، ئىسلام تۇپرىقىنى مانا پەتھى قىلىمىز دەپ مانا كېيىن كەتكەن كىشىلەر ساھابىلەر چوپ بار. بۇنىڭدا نېمە ئۇ؟ بۇنىڭكى ئۇنداق كىشى ئۇ سىغماي ئەمەس. ئۇلار ئاساس چوڭ مەقسەتنى چۇتۇ كەتكەن. ئۇنداق بولغاندىكىن ھازىرچۇ؟ ھازىر مەسىلەن، بىز بارىمىز، ئۇ يەردە تۇرساق تۇرغۇزمايدۇ. بەزى ئادەملەر تۇرىدۇ. ئەمدى كەتكەن ئادەملەر ھەممىسى ئاشۇنداق بولامدۇ؟ ياق، ئۇنداقچۇ ئەمەس. بۇ ئاساسەن شۇڭا بۇ گەپنى دېيىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىكى شۇ پەرز بولغان ۋاقىتتا دېيىلگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا ھەدىسنى چۈشىنىشنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك چۈشىنىش كېرەك. بولمىسا چاتاق چىقىدۇ. بولمىسا مۇشۇ گەپنى ئاڭلىۋېلىپلا ئاندىن بىرسى قوپۇپ، ھەي، سەن مەدىنەمدە تۇغۇلساڭ مۇناپىق دېسە، ما ھەدىسكە ئاساسەن تۆ دەۋەردىم، چۈشەنمىگەندىكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا يەھيا ئىبن سەئىدتىن، دېدى يەھيا. ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇباب سەئىد ئىبن ياساردىن، دەيدۇ ئەبۇ ھۇباب. ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم. نېمە دەپ؟ بۇيرۇلدۇم مەن بىر يېزىغا. بۇيرۇلدۇمكى، يەيدۇ ئۇ يېزا، قالغان يېزىلارنى، قالغان شەھەرلەرنى يەيدىغان بىر شەھەرگە ھىجرەت قىلىشقا نېمە قىلدىم؟ بۇيرۇلدۇم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەيدىكى، مانا دەيدۇ ئۇلار، يەنى مۇناپىقلار. ئۇنى نېمە دەيدۇ؟ يەسرىب دەپ ئاتايدۇ. ۋە لېكىن ئۇ جاي نېمە ئۇ؟ مەدىنەمدۇر دەيدۇ. مەدىنە دېگەن شەھەردۇر. مانا بۇ شەھەرنىڭ ئۆزى مانا يوق قىلىدۇ. بۇ شەھەرنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئەسكىلىرىنى، يەنى ئىنسانلار ئەمەس، شارارۇل ئىنسان دەپ بۇ زام تەقدىر قىلىمىز. يەنى يوق قىلىدۇ بۇ مەدىنە ئىنسانلارنىڭكى ئەسكىسىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە پالايدۇ. يەنى ئۇ يەردە توختاتمايدۇ. مەنپا دېگەن گەپ، پالۋاتى دېگەن گەپ. يەنى يوق قىلىدۇ، مەدىنەنىڭ ئۆزى يوقىلىپ ماڭ ئايە دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. قانداقكى مانا يوق قىلىتى كىر، كۈرەك. تۆمۈرچىنىڭكى ھېلىقى تارتىدىغان نېمىسى بار، كۈرەك. مانا تۆمۈرنىڭكى ئەسكىسىنى نېمە قىلدى؟ ئۇنىڭكى تۆمۈرنىڭكى ئەسكىسىنى يوق قىلغاندەك. قانداقكى تۆمۈرچىنىڭ ئۆزى كۈرەكنى ئوت يېقىپ، شامال چىقىرىش ئارقىلىق ئوت قىلىپ، تۆمۈرنى ئۇ يەردە تاۋلايدۇ. تاۋلايدۇ. نېمىشقا تاۋلايدۇ؟ چۈنكى تۆمۈرنىڭكى تۆمۈر بولمىغان، ناچار بولغان ئەسكىلىرىنى ئۇ يەردە ئوت قىزىتىش ئارقىلىق ئۇنى چىقىرىپ، ئەسلى ساپ بولغان نەرسىچۇ تۆمۈرچۇ قېلىپ قالىدۇ. مېتال. مېتال قېلىپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي تۆمۈر بولۇپ، ئۇ چاغدا مېتال بولۇپ، ئاندىن كېيىن باشقا نەرسە ئىشلەشكە كېرەك كېلىدۇ. شۇنىڭدەك مەدىنەنىڭ ئۆزىمۇ، مەدىنەنىڭ ئۆزىمۇ مانا ياخشى ئادەمنى قالدۇرۇپ، ياخشى ئادەمنى ھەر خىل سىناق بىلەن سىناپ، مانا قالدۇرۇپ، ئەسكى چىدىمايدىغان ئادەمنىڭ ئۆزىنى ئۇنى پالاپ، مانا مۇشتاق قىلدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەدىنەمدە ئىسلام دۆلىتىنىڭكى ئۆزى مانا ئاز بىر قىسىم بولغان، شۇنداق مۇنەۋۋەر، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ساپ بولغان ئادەملەر بىلەن نېمە قىلىنغان؟ مانا ئىسلام دىنى شۇ يەردە بارلىققا كەلگەن. مانا بۇ ھەممە ئىشتا شۇنداق. ھەر قانداق بىر سىياسىي ئىش، پارتىيە، تەشكىلات ۋە ئىنقىلابنىڭ ئۆزى بۇنىڭغا ئاساسلىنىدۇ. ئادەم سان ھېساب ئەمەس. قانچىكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ساپ بولسا، ساز بولسا، رەسمىي ئاشۇ تەشكىلاتچانلىققا، مانا ئىتائەتچانلىق، بىرلىشىش، ئىتتىپاقلىق، مېھىر-مۇھەببەت دېگەن مۇشۇ شەرتلەر بار بىر قانچە نېمىگە. مۇشۇنىڭ ئاساس قىلغان ھالەتتە رەسمىي مۇستەھكەم بولسا، رەسمىي غەلىبە قىلىدۇ. ئەمما ئادەمنى جىق ئەكىۋېلىپ، ئۇنىڭ ئىچىدە ھەر خىل ئىنسانلارنىڭ ئىچى مانا كىرىۋالغان بولسا، ئۇ مەغلۇپچۇ بولىدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى تارىخلىرىمىزدىمۇ مانا ھەر تەشكىلاتلار، ھەر پارتىيىنىڭكى مەغلۇپ بولۇشى، ھەر ئىنقىلابلارنىڭكى مەغلۇپ بولۇش سەۋەبچۇ شۇ. ئۇنىڭ ئىچىدە ھەر خىل مۇناپىق، ئەسكى ئادەملەر مانا كىرىۋېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئۇلارغا زىيانكەشلىك قىلىپ، ياكى ئۇلارنى قورقۇتۇش ئارقىلىق مانا دۈشمەنلەرگە خىزمەت قىلىش بىلەن بىزنىڭكى نەچچە قېتىملىق بولغان كۈرەشلىرىمىز نېمە بولدى؟ مەغلۇپ بولدى. چەت ئەلدىمۇچۇ شۇ. چەت ئەلدىمۇچۇ شۇ. بۇنىڭ شۇڭا بەزى كىشىلەرنىڭكى ئۆزى، بەزى نېمىلەرنىڭكى ئۆزى بۇ يەردە ئالاھىدە دىققەتچۇ قىلىقلىق. مانا شۇنداق بولغاندىن كېيىن ئۇلار بۇ پىرىنسىپقا ئاساسلانغاندىن كېيىن ئادەم ئاز بولسىمۇ ئۇيۇشقان، ئەتراپىدا ئادەملەر جىق. مانا ھەر قانچە قىسىم بولۇشى مۇستەھكەمدەچۇ تۇرىدۇ. بۇ ئادەم ھېساب ئەمەس. مەدىنەمنىڭكى بىر ئالاھىدىلىكى شۇ. مانا ئالاھىدە شۇ بولغاندىكىن شۇڭا مەدىنەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئەسلى كىندىك قېنى تۇغقانلىقى تۆكۈلگەن يەردە ئىشنىڭكى ئۆزى بولماي، مانا مەدىنەمدە راۋاجنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. مانا ئەبۇ بەكرى، ئۆمەر، ئەلى، ئوسمان، ئابدۇراھمان ئەۋف، سەئد ئىبن مۇئاز دېگەنلىدەك مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 نېمىلەر بار، 10ىدىن باشقا مانا كاتتىلار بارتى. شۇنىڭدەك پىداكار كىشىلەر بولغاندىكىن، ھەمزە، ئابباس دېگەنلىدەك، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدە ئاندىن كېيىن رەسمىي ئىسلام دىن دۆلەت بولۇپ شەكىللىنىپ، مانا دۇنياغا نېمە بولغان؟ خوجا بولغان. مۇشتاقچۇ بولغان. ئەگەر ئۇنداق بولمىسا، ھەرقانچە ئادەم جىق بولسا، مانا ئەكىپ، مانا پۇل باركەن، ئۇ ئاقمايدۇ. غەلىبە قىلمايدۇ. راۋاجلانمايدۇ. ئەمەلگە ئاشمايدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى مۇشتاق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىشتى. تەجرىبىگە ئاساسەن ھەم ئۆزى ئۈچۈن، مانا تەجرىبىگە ئاساسەن دېگەن گەپ. ما يەردە ئەمدى بۇيرۇلدۇم مەن دەيدۇ. قالغان شەھەرلەرنى يەيدىغان بىر يېزىغا، شەھەرگە ھىجرەت قىلىش بۇيرۇلدۇم دەيدۇ. يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتا ئاللا تائالا ئاللىماقاچان سەن پالان يەرگە نېمە قىلىسەن، بارىسەن دەپ بۇيرۇق قىلىقلىق. بۇ يەردە شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن مەدىنىنىڭ ئۆزى مەككىدىن ئۇلۇغ دەپ شۇ قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ يەردە ئەمدى قالغان يېزىلارنى يەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى قالغان يېزىلار، قالغان شەھەرلەر مەككە، مەدىنە قارىغان ۋاقىتتا ئۇنىڭ تۆۋەن. ئۇنىڭكى پەزىلىتى يۇقىرى. شۇ جەھەتتىن ئۇنى يېدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭ ئۈستۈن دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ. بۇ يەر دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. بۇ يەردە مەدىنىنىڭ ئۆزى ئاخىر غەلىبە قىلىپ، ئۇ يەردە رەسمىي مۇنتەزىم بىر ئىسلام قوشۇنى شەكىللىنىپ، شۇنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن پۈتۈن ئەتراپىغا كېڭىيىپ، كېڭەيگەندىكى قالغىنىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەملىكە، يەنى ئۇنى ئۇ يەردە ئازاد قىلىپ، ئۇنىڭكى ئۆزىنى ئىسلام تۇپرىقىغىچۇ قىلىدۇ. قىلغاندىكى شۇنى قالغان يەردىكى ئەتراپقا قاراپ باققىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى. شۇنىڭدا خۇلىپا راشىدىن دەۋرىنىڭ ئۆزىدە ئەرەب يېرىمئارىلىنىڭ ھەممىسى مانا ئۇ چاغدا ئازاد بولۇپ، مانا مەدىنەمگە قارايدىغان ئىسلام دۆلىتى قارايدىغان ھالەتكە كەلگەن. بۇ نېمە قىلدى ئەنە؟ ئۇنى يېدى. يەنى ئۇ يەردە كەلگەن، مانا ئولجا بىر نەرسە كېرەك، ما يەردە شۇ كەلدى، دېگەن مەنىدىمۇ ھەم چىقىدۇ، ھەم ئىدارە قىلىپ باشقۇرۇش جەھەتتىمۇ ھەممىسى ئۇنىڭ ئۈچۈن بويسۇنغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىگە غالىب كەلگەندىن كېيىن، ئۇ چاغدا ھاكىم، ما مەھكۇم بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئېتىبارى بىلەن ئۇنى شۇ ئىدارە قىلدى. يەنى ئىدارە قىلالايدىغان بىر جايغا مېنى نېمە قىلدى، ئۇنى ئاللا مېنى بۇيرۇدى دېگەن گەپ. يەنى مەدىنە مۇنەۋۋەرىنىڭ پەزىلىتى مۇشۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى يېزا شەھەرلەرنى يەيدىغان دېگىنىچۇ مۇشۇ ئەمدى مەنىسىنىڭ ئۆزى. ئەمدى بۇ يەردە مۇناپىقلار يەسرىب دەيدۇ، دەيدۇ. بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە دېمەيدۇ ئۇنى؟ يەسرىب دېمەيدۇ. چۈنكى يەسرىب دېگەن بۇزۇق دېگەن، پاسات دېگەن مەنىنى بىلدۈرۈپ چىقىدىكەن ئەرەبچىدە. مانا بۇ مۇناپىقنىڭ ئۆزى ئارانلا قىلسا ئىسلام دىنىدىن مۇسۇلمانلاردىن ئۆچ ئېلىش ئۈچۈن ئاشۇنداق ھاقارەتلەيدىغان ئىسلام دىنىنىڭكى شوئارلىرىنى، ئىسلام دىنىنى كەمسىتىدىغان ئىشلار بىر گەپ، سۆز، ھەرىكەت بولسا شۇنى دېۋالىدۇ ئەمدى. مانا خۇددى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ مانا قەلبى كېسەل، مۇناپىق بولغان، مانا ئۇ ئىدىيەنىڭ ئۆزىنى، مانا ماركس، ئېنگېلس، مانا بۇ دارۋىننىڭكى نەزەرىيىسىنى ئوقۇپ ئېلىپ قالغان، مانا ئۆزىنى مەن ناھايىتى كاتتا، مەن بىر نەرسە دەۋاتقان مۇشۇ ئىنسانلارنىڭكى ھازىر ئىسلام دىنىمىزغا ھە دەپ ھۇجۇم قىلىشىغا سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇ مۇناپىق. چۈنكى ئۇنىڭكى كىچىككىنە بىر نەرسە ئوقۇپ، بۇنىڭكى ئوقۇغىنى تا 6 ياشتىن، 4 ياشتىن تارتىپ 20 نەچچە ياشقا بولغان ئارىلىقتا ئوقۇغان مەلۇمات، ئىلىم نەدىن ئالدى بۇلار ئىلىم دەۋاتقان ئىلىمنى؟ شۇ ئۆزىمىزگە تاجاۋۇز قىلغان، ئۆزىمىزنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان ماۋۇنىڭكى ئوتتۇرىغا قويغان مانا مائارىپ سىستېمىسىنى ئوقۇغان ئادەملەر. بۇ، بۇنىڭ بىلەن بۇنىڭكى كاللىسى شۇ ئاش خالادا چىققان مىكروبلار يۇيۇلۇپ، بۇنىڭكى قەلبى نېمە؟ كېسەل. شۇڭا ئۇلار ئىسلام دىن ۋە مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە مۇشۇنداق بۇنى ئۇنىمايدىغان، ئوپئوچۇق قۇرئانى كەرىم ھەدىس تۇرسىمۇ، ئۇنىڭ ئۈستىدە مانداق دەپ گەپ قىلىشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇ مۇناپىق، بۇ پاسىقلار، يەنى بۇ قەلبى كېسەل مەرەزلەرنىڭ ئۆزى شۇ. ئەمما قاراپ باقسا، مەن ئىلىم كىشى دەپ كىچىككىنە گەپ سۆز، چىرايلىق قىلىپ قويۇش ياكى يېزىسىنى ئوبدان قىلىپ قويۇشلا ئۇنداقچۇ بولمايدۇ. ئەسلى بۇنىڭكى زېھنىيىتى، بۇنىڭكى ئەقلى شۇ دارۋىن، لېنىن، ماركس، ماۋدىن ئىبارەت بولغان بۇ خالادىن چىققان مىكروب بىلەن يۇيۇلغان. يۇيۇلغاندىكى بۇنىڭلا ئاندىكى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان شۇنداق نۇر، شۇنداق پاكىز نەرسىنىڭ ئۆزى ئۇلارغا رەكسىيە بەرگەن. بۇنىڭدا بۇ مۇناپىق ئاندىكى ئازراق كىچىككىنە بىر نەرسە شۇنداق تېپىپ ئالسا، ئۆزىنىڭ ئىچىدىكى مىكروب قىچىشتۇرۇپ كەتكەندىن كېيىن، بۇنىڭكى دەردىنى ئېلىش ئۇ يەردىن شۇ ئالىدۇ ئەمدى. قولىنى سۈركەپ، ئاندىن كېيىن يەنە ئىسلام دىنىمىزنى ئۇ يەرگە ھاقارەت قىلىۋاتقان، يەنە بۇنداق دەۋاتقان، يەنە مۇنداق قىلىۋاتقان. بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە چىققان مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلىۋاتقان بۇ مۇناپىق نېمىنىڭكى ئەسلى شۇ. ئەگەر بۇ رەسمىي ئويلانغان بولسا، ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، ئەجدادىدىن تارتىپ ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىۋاتقاندىن كېيىن، بۇنچە ئۇلار ئىسلام دىنىغا ھاقارەت قىلمايدۇ. بۇ ھاقارەت قىلىشنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، ئەجدادلىرىغا ھاقارەت قىلغانلىق، بۇ مىللەتكە قىلغانلىق، بۇ ھېچقانداق ۋاقىتتا مىللەتكە، ۋەتەنگە پايدىسى يوق بۇنىڭكى. پەقەت زىيىنى بار. بىز بۇنى ئېنىق قىلىشىمىز كېرەك. مانا مۇناپىق دېگەن شۇ مۇشتاق بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى، مەدىنەنىڭكى ئۆزى، مانا ئاساس قۇرئان ۋە ھەدىسنى مەركەزلەشتۈرگەن، پۈتۈن ئىسلام دىنىنىڭكى ئاساس سىمۋولى بولغان ئۇ يەردە بارلىققا كەلگەن بىر جاي. جاي بولغاندىكىن شۇ ئۇ يەرنى ياخشى كۆرۈش، كۆرمەسلىك كىمگە باغلىق؟ ئىمانغا باغلىق. تەقۋالىققا باغلىق. مانا ئۇلارنى ياخشى كۆرۈشنىڭ ئۆزى ئۇ ئادەم ۋۇجۇدىدا ئىماننىڭ بولغانلىقى. مانا ئۇلارنى ياخشى كۆرمەسلىكنىڭ ئۆزى نېمە؟ مۇناپىق، نىپاق. بۇ يەردە ھېچقانداق بىر چاتاق يوق. ھېلى ئەرەبنى تىللاپ كېتىشى، ھېلى بىلىمى دەپ كېتىشى، ئانداق دېيىشى، بۇ يەردە ئاساس مەقسەت بۇنىڭكى قەلبىگە ئىمان رەسمىي يۈز-يۈز كىرمىگەن. ئۇنىڭكى ئورنىغا مانا دارۋىن، ماركس، لېنىن، ماۋ دېگەن بۇ ئەبلەخلەرنىڭكى مانا نەزەرىيە دەۋاتقان، ئىلىم دەۋاتقان نەرسە بۇنىڭ ئۈچۈن كاللىسى يۇيۇلغان. بۇنى ئۇلار ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنى ئۇ چاغدا ھاقارەتچۇ قىلىۋاتقان. مانا بۇ. باشقا نەرسىچۇ ئەمەس. مانا بۇ بولغاندىكىن شۇڭا ھېچقانداق ۋاقىتتا بىزنىڭكى ئىسلامىي، مانا ئۇيۇشما، ئىسلامىي جامائەت، مۇسۇلمانلار دەۋاتقان، قۇرئان ھەدىس ئوقۇلۇۋاتقان، تەبلىغ قىلىنىۋاتقان، ئۆگىتىلىۋاتقان يەرگە بۇ كېلەلمەيدۇ. كېلەلمەيدۇ، بارالمايدۇ. ئەگەر يىراقتا كۆرۈپ قالسا تۇرالمايدۇ ئىچى ئېچىشىپ. ھەممە ئادەم مۇشۇنداق ئوقۇتامدۇ دەپ. مۇناپىقلارنىڭ ئالامىتى شۇ، مانا مۇشۇ. بابۇن ئەل مەدىنەتۇ تابۇن. مەدىنە تاپتۇر، يەنى تابەندۇر. تابەن دېگەن گەپ تەييىبەتۇن دېگەن گەپ. تەييىبەتۇن دېگەن ياخشىدۇر. تەييىبەتۇن دېگەن گەپ ئۇنىڭكى جىسمانىي ۋە روھىي تەرىپى، ھەر ئىككىلا تەرەپ، مەنىۋى تەرەپ ھەممىسى پاكىزلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ، نېمە دەيدۇ ئۇنى؟ نېمە دەيدۇ؟ تابەتۇن دەيدۇ. ئەسلى تابەتۇن، تەييىبەتۇن دېگەن گەپ. بۇ يانىڭكى ئۆزى، تەييىبەتۇن دېگەن گەپ. ئۇ يانىڭ ئۆزى ئاخىرى ئۇ ھېلىقى تەييىبەتۇن. ئۇ يانىڭ ئۆزى يەردە زىبەر بولغاندا ئۇنى ئېلىپ قالىپ تابەتۇن دېگەن گەپ. يەنى باشقا رىۋايەتتە تەيبەتۇن دەيدۇ. تابەتۇنمۇ دەيدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەمنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىنى مەدىنە ھەم شۇنىڭدەك تابەتۇن، تەيبەتۇن، مەدىبەتۇن دەپ 10 نەچچە خىل ئىسىم بار. بۇنى قويغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە خالىد ئىبن مەخلەد، دېدى ئۇ خالىد، ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇلايمان، دېدى سۇلايمان، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەمر ئىبن يەھيا. بۇ ئادەم بولسا ئابباس ئىبن سەھل ئىبن سەئدتىن. بۇ كىشى بولسا ئەبى ھۇمەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئالدىنى قىلىپ كەلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە تەبۇكتىن ئالدىمىزنى قىلىپ مەدىنەگە يېنىپچۇ كەلدۇق. ھەتتاكى مانا كۆرۈۋىدۇق. مەدىنەمنىڭكى چېگرىسى كىرىپ، مەدىنەمنى شۇ كۆرۈۋىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى تابەتۇن دېدى. يەنى بۇ نېمىدۇر؟ تەبىئىي ياخشى مەززىلىكتۇر دېدى. يەنى پاكىز دېگەن گەپ. يەنى بۇ دېگەن مەدىنەمنى ئۆزى ئىشارەت قىلىپ، مانا ئاشۇ پاكىزدۇر دېگەن. يەنى بۇنىڭكى ھاۋاسى تەييىب، ئۇنىڭكى ئىچىدە چىققان، ئۇنى چىقىۋاتقان مېۋە-چېۋە تەييىب، ھاۋا شۇنداق ناھايىتى تاتلىق پۇرايدۇ، تاتلىق بىزگە مۇشۇ نەپەسلىنىدۇ دېگەنچۇ گەپ بولدى. مانا بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسىدە، ئەمدى ھازىر قانداق بولدى، بىزمۇ ئۇنى قىلدۇقمۇ، بىزگە سېزىلدىمۇ، سېزىلدىمۇ ئۇقمايمىز. ئەمدى مەدىنەمنىڭكى ھاۋاسى باشقا يەرگە كەلگەن، باشقا يەردىكى ھاۋاسىغا قارىغان ۋاقتىدا ئالاھىدە دەيدۇ. ئۇ يەرنىڭكى ھاۋاسى ئاپتوماتىك ھالەتتە ھەممە يەردە بىر خىل ناھايىتى تاتلىق پۇراق بار دەيدۇ. بۇنى ئەمدى كىم ئۇقىدۇ؟ ھەممە ئادەم ئۇقالمايدۇ. بۇنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئادەمنىڭ ئۆزى روھىيىتى بىلەن بۇنى جىسمانىي تەرەپ تەسىر قىلىدۇ. ئەمما ئۇنداق ئادەم ئەمەسچۇ، ۋاي، مەدىنە بىلەن باشقا يەرگە ئوخشاشقۇ دەپ قالىدۇ. مانا بۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېگەندىكى جەزمەن بۇنىڭ تەسىرى بولىدۇ. بۇ. يەنى مەدىنەم دېگەن، مانا مۇشۇنداق كاتتا نېمە ئۇ؟ جاي دەيدۇ ئەمدى. بابۇ لابەتەيىل مەدىنەتى. مانا بۇ مەدىنەمنىكى ئىككى تاشلىق ساينىڭكى ئارىسىدىكى بابتۇر بۇ، دەيدۇ. ئەمدى مەدىنەمنىكى ئىككى سايلىق. مانا بۇ شەرق بىلەن غەربنىڭكى تەرىپىدە مەدىنەم ئىككى سايلىقكەن. ھازىر قانداق ئۇقمايمىز ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن لابىتەي دېگىنى شىمال ۋە جەنۇب. بۇنىڭ ئىككىلىسى تاغلىق، يەنى نېمىلىككەن؟ تاغلىق ھەم سايلىق، تاشلىق جاي ئىكەن. مۇشۇ مەدىنەمنىڭكى ئىككى تەرىپىنىڭ ئۈستىدىكى، مۇشۇنىڭ ئۈستىدىكى ھۆكۈمنى بايان قىلىشنىڭ نېمىسى بار؟ قانداق جاي ئۇ؟ دەيدۇ. مۇشۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق جەزمەن ئەبۇ ھۇرەيرە بېرىتى دەيتتى، ئەگەر كۆرسەم مەن كېيىكنى، مەدىنەمدە كېيىكنى كۆرسەم، كى ئوتلاۋاتىدۇ. ئۆز-ئۆزىچۇ ئوتلاۋاتىدۇ. مۇشۇنداق بىر كېيىكنى كۆرسەم، مەن ئۇنىچۇ قورقۇتمايتتىم. مەن ئۇنىچۇ قورقۇتمايتتىم. نېمىشقا؟ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئانداق بىر جايكى شۇ مەدىنەمنىكى ئىككى تەرىپىدىكى، مانا ئىككى تەرىپىدىكى، مانا ئاشۇ تاشلىق جاينىڭكى ئىككى تەرىپىدىكى جاي نېمىدۇر ئۇ؟ ھەرەمدۇر. يەنى مەدىنەنىڭكى شەرق، شىمالنىڭكى، شەرق، غەربنىڭكى ئىككى ئوتتۇرىسىدىكى جاي، يەنى نېمە؟ مەدىنە مەسچىت ھەممە ئىچىگە كىرىدۇ. بۇ نېمىدۇر دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھارامدۇر. يەنى ئۇنىڭكى ئىچىدە بىر ھۆرمەتلىك جايدۇر. ھۆرمەتلىك جاي بولغاندىن كېيىن ئۇ يەردىن مانا كەس-كەلمەس نەرسە يۇلۇشقا، كېسىشكە، شۇنىڭدەك ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى، ياۋايى ھايۋانلارنىڭكى ئۆزىنى ئۇچارلىق بىر نەرسىگە ئۇچۇتۇشقا، ئۈركۈتۈۋېتىشكە بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مەن ئەگەر بىر كېيىك ئاشۇ يەردە بىر ئوتلاپ قېلىپ قالغان بولسا، مەن ئۇنى قورقۇتمايتتىم، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەدىنەمنىڭكى، مانا ھەرىمىنىڭكى ئۆزى ئىككى تەرەپ، تۆت تەرەپ دەيلى ئەمدى. تۆت تەرەپنىڭكى شۇ لابىتەي دەپ ياكى بولمايدۇ، سۇر ئىر دېگەن مۇشۇ تاغ بار، ئۇھۇد تاغ ئەمدى. مانا مۇشۇ ئەتراپى شۇنداق سېزىق نېمە بار، مانا مۇشۇنىڭكى ئىچى ھەرەم بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن دىققەتچى قىلىش كېرەك. ئەمما مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا ھەدىسنىڭكى ئۆزىدە، ئىمام ئەزەم رەھمەتۇللا بۇ يەردە بۇنىڭكى ھەرەم ئىكەنلىكى ئۈچۈن مەنسۇخ بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان، ئۇندىكىچۇ ئىشچۇ تۈگىگەن دەيدۇ. لېكىن ئەمەلىيەتتە ھازىر مەدىنەنىڭكى ھەرىمىگە قارىتا مۇشۇ ئىمام ئەزەمنىڭكى ئاساس مەزھىپىنى تۇتۇۋەتتۇق. ھېچقانداق بىر ئادەم ئۇ يەردە ئانداق قىلسا مۇنداق گەپ يوق. ئەمما مەككىدىكى ھەرەم بۇنىڭ ئۈچۈن ئوخشىمايدۇ. شۇڭا بۇنىڭدا ئىختىلاپچۇ يوق. ئەگەر ئۇنداق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ خورما دەرىخىنى ئۇنى كېسىپ مۇشۇنداقچە قىلىدۇ؟ ۋە ئۇنىڭدىن باشقا، مانا باشقا ئىشلارمۇچۇ بار، زىرائەت تېرىيدىغان ۋە ھاكازا. ئەمما بۇنىڭدا باشتا دېگەندەك، ئۆزى تېرىپ، ئۆزى تىكىپ قالغان بولسا، ئۇنىڭدا گەپ يوق. قانداق قىلسا مەيلى. ئەمما ئۆزى ئۆسۈپ قالغان مەسىلىنىڭ ئۆزىدە. ھازىر ھەممىمىز شەھەرلىشىپ كەتتىغۇ ھازىر. نە ئۆزى ئۆسۈپ كېتىدىغان، ئۇنداق بىر يەرمۇ يوق ھازىر. ئادەمدە ئالدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.